السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے ہو سویل دے رنگ اور میں ہاں عائشہ۔ کیا حال ہن تہاݙے؟ ٹھیک ٹھاک ہو؟ اور جناب طبیعتاں کیویں ہن؟ ویسے موسم دا بڑا ہی اثر ہوندے تھیا، ایندے وچ کوئی ہی ڈاؤٹ کائنی۔ جوں ہی گرمی آندی ہے جناب، بندہ تھوڑا ڈھیلا ڈھالا تھی ویندے تھیا گرمی دی وجہ نال، اور ایہو حال میرا وی ہے پیا۔ یقین منیسو، جیلے اساں آفس توں واپس ویندے پئے نے، سویر سویر نال تاں پتہ ہی نہیں چلدا نا، ٹھنڈی ٹھنڈی ہوا، بڑا اچھا لڳدا پیا ہوندے تھیا، لیکن جیلے واپسی ہوندی ہے، اوئے ہوئے، تتی دوپہر the time ہوندے تھیا، اوں ویلے پتہ چلدے کہ واقعی دماغ گھم ویندے تھیا۔ اچھا، جوں ہی ویسے گرمیاں سٹارٹ تھیندن، ٻہوں سارے بیماریاں جیڑھے نا آ ویندن تھے۔ اور ایندے وچ ہک جیڑھی بیماری کامن ہے، جیندے تے اساں ڳالھ وی کریسوں، او ہے معدے دے مسائل۔ ٻہوں سارے لوگاں کوں سٹمک دے مسائل تھی ویندن تھے، کہیں ویلے کہیں کوں معدے دی تیزابیت تھی ویندی ہے، معدے دی گرمی سݨݨ کوں ملدی ہے، اور ایندے علاوہ پیٹ وچ درد ہوندے تھیا، ٻہوں سارے وجوہات ہوندن، ٻہوں سارے ریزن ہو سڳدن تھے، ایں حوالے نال ڳالھ وی کریسوں۔ اور اڄ اے وی ݙس ݙیواں کہ کیونکہ 25 اپریل ہے اور جناب جی ورلڈ ملیریا دا ݙینہہ منایا ویندا پئے تھیا، ورلڈ وائز، یعنی پوری دنیا وچ ملیریا دا ݙینہہ سپیشل منایا ویندا پئے تھیا۔ اور ایں ݙینہہ مناوݨ دا جیڑھا مقصد ہے، او لوگوں کوں اویئرنیس ݙیوݨا ہے، لوگوں کوں آگاہی ݙیوݨا ہے پیا کہ جناب جی ایں بیماری دے وچ کیویں احتیاط کیتی ونڄ سڳدی ہے، کیویں بچا ونڄ سڳدے تھیا، کیا کرݨا چاہیدے ساکوں۔ اور آہدے ہن تھے کہ ہر سال 5 لکھ افراد یعنی ایں مرض دا شکار تھیندن، تے جنہاں وچ ہزاراں لوگاں دی موت واقع تھی ویندی ہے۔ اور اے وی آکھا ویندے تھیا، اگر پوری آل اوور the world دی ڳالھ کروں تاں اگر 100 فیصد یا 100 لوگ جناب جی انفیکٹڈ تھیندن، 100 لوگ انفیکٹڈ تھیندن تے 80% لوگ جنہاں دا تعلق پاکستان نال ہوندے تھیا۔ یعنی کہ زیادہ تر اگر اساں ملیریا دی ڳالھ کرینے ہیں تاں جناب جی ایشیا چ زیادہ پائی ویندی ہے بیماری اور افریقہ وچ زیادہ بیماری پائی ویندی۔ ایں حوالے نال وی ڄاݨسوں، کیونکہ اڄ ساݙے نال ڈاکٹر صاحب ہن اور نال جناب جی معدے دے حوالے نال وی ڳالھ کریسوں، کیونکہ اے جیڑھی بیماری ہے ٻہوں زیادہ کامن تھی ویندی ہے، ٻہوں سارے لوگ شکایت کریندے نظر آندے تھے اور اکثر لوگ جناب جی، کیونکہ اڄ کل فوڈ پوائزننگ دے وی ٻہوں سارے خبراں سݨݨ کوں ملدن تھے، جیڑھے اساں سݨدے ٻیٹھے ہیں، اور یعنی وائرس دی طرح اے بیماری جیڑھی ہے سارے خطے وچ پھیلی ہوئی، تے ڳالھ وی کریسوں۔ اور جناب تساں وی کال کر سڳدے ہو اگر ایں طرح دا کوئی تہاکوں وی مسئلہ ہے، کیونکہ میں ݙیہدی ہاں کہ ہر گھر وچ ہر ݙوجھا بندہ سٹمک پرابلم دی مطلب ڳالھ کریندے تھیا کہ میرے وچ سٹمک پرابلم ہے، میرے کوں اے پرابلم چلدا پئے، درد ہے، کجھ کھاوݨ تے دل نہیں آہدا پیا۔ اساں اکثر ݙیہدے ہیں کہ جوں ہی گرمیاں آندن تھے بچیاں دی بکھ ختم تھی ویندی ہے تے اکثر بچے وی کھاوݨا چھوڑ ݙیندن تھے۔ ایں حوالے نال ڳالھ کریسوں اور کیونکہ ورلڈ ملیریا ڈے we منایا ویندا پئے، اوں حوالے نال وی ڳالھ کریسوں۔ جناب، مکس ہے سارا پروگرام، ایں حوالے نال ڳالھ وی کریسوں۔ ساݙا ڈاکٹر محمد ممتاز اطہر صاحب ہن، جناب انہاں کوں ویلکم آکھسوں۔ گڈ مارننگ جی آیاں کوں، السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا، ڈاکٹر نال ملاقات تھیندی ہے تے بیماری دی ہی ڳالھ تھیندی ہے، بھئی تو کوئی رہ نہیں ڳئی۔ کہ ڈاکٹر صاحب بور نہیں تھیندے تساں کہ بس ایہو ہی ڳالھ ہے، ایہو ہی موضوع ہے، ایہو ہی ٹاپک ہے، بیماریاں، بیماریاں، بیماریاں؟ مریضاں دے نال بیماریاں دی ڳالھیں ہوندیاں، باقی لوکاں نال تاں بیماریاں دی ڳالھیں۔ تھوڑا ہٹ کے تھی ویندی ہے۔ اچھا، اور ساݙے نال جناب جی حکیم اقبال بلوچ صاحب وی ہن۔ گڈ مارننگ آکھسوں انہاں کوں، جی آیاں کوں آکھسوں، خوش آمدید آکھسوں۔ کیا حال ہے جناب؟ الحمدللہ، ڈھیلے ڈھالے کجھ لڳدے پئے، اڄ اتنا جوش نظر نہیں، گرمی دا اثر پئے ڳئے تہاݙے؟ ہاں، گرمی دا اثر وی ہے۔ ویسے ایکچولی میں ذرا سفر تے رہیا ہامی۔ اور سویرے واپس آیا، میں تھوڑی ریسٹ تے ہی ہامی تے فون کال آ ڳئے سہیل صاحب دا۔ جناب، اچھا، حکیم صاحب دی یہی او ہے، کوالٹی وی ہے اور ٻہوں ہی نائس پرسن ہن۔ جیڑھا اساں سݙے تھیا اور جیڑھا ساکوں آہدن نا ضرورت پئی ہے کہ کوئی اساں ڳالھ کرݨی ہے تو جناب حکیم صاحب، ساکوں پتہ ہے تساں ٻاہر ہاوے، ہیں ڳالھ جناب تہاکوں سویر نال اساں دوبارہ ریکال کیتے کہ جناب تساں آوݨے تھیا اتھائیں۔ Thank you جناب، تساں تشریف گھن کے۔ اور ساݙے نال جناب جی بالکل سنگر وی ہن پئے اور اڄ سݨسوں انہاں دی بڑی خوبصورت آواز وی ہے۔ سنی پرنس ہن پئے، خوش آمدید آکھسوں۔ Good morning. السلام علیکم۔ واہ جی واہ، ناں تو بڑا وکھرا رکھا ہے سنی، جی ہاں۔ ہے نا؟ سنی اور پرنس۔ ایہو جے شوبز دا ناں ہے۔ اچھا، تے پرنس میری پرسنالٹی وی سوٹ کردا ہے۔ واہ جی واہ، کی ڳالھ اتھے۔ اچھا، اے وی آہدن نا اپݨے آپ کوں توانا یا ینگ رکھݨ واسطے ضروری، ویسے تو ینگ ہے ماشاءاللہ، کیونکہ حالی نئے ٹیلنٹ ہے انہاں دا، لیکن پرنس جیڑھا ہے نا، اکثر پرنسز بچیاں بڑے شوق نال اکھویندن تھے۔ جی۔ شہزادے ویسے کیندے ہو؟ اماں دے ہو؟ میں دوناں دے شہزادے ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ صحیح۔ اچھا، اکلوتے وی ہو؟ جی ہاں۔ گڈ بھائی۔ اچھا، اساں آسوں ڈاکٹر صاحب والے، اور ڈاکٹر صاحب پہلے کیونکہ ملیریا دا ورلڈ ڈے منایا ویندا پئے، پوری دنیا چ منایا ویندا پئے، ایں ݙینہہ 25 اپریل دا، کجھ ایندے حوالے نال کجھ اویئرنیس ݙیسو، آگاہی ݙیسو، ول چلسوں اساں اڄ معدے والے پاسے۔ جی۔ ورلڈ ملیریا ڈے they بارے چ میں اے آکھݨا چاہساں کہ بیسیکلی ایک ایسی بیماری ہے جس توں اساں ٻہوں حد تک بچ سڳدے ہیں۔ ہاں۔ اور اگر اساں اپݨی احتیاط رکھوں اور اگر خدا نخواستہ بیماری ہو ڳئی اور اوندی بر وقت تشخیص ہو ونڄے، بہت ساری کمپلیکیشنز توں بچ سڳدے ہیں۔ صحیح۔ کیونکہ ملیریا ایک ایسی بیماری ہے جیڑھی ساݙے دماغ نوں افیکٹ کر سڳدی ہے اور سیریبرل ملیریا جیڑھا ہے، او بہت زیادہ لیتھل یا فیٹل بیماری ہوندی ہے، جیندے وچ کافی کمپلیکیشن ہو ویندی ہیں اور بعض اوقات جیڑھی میجورٹی اموات واقع ہوندی ہیں، او بیسیکلی سیریبرل ملیریا دی وجہ توں ہوندی ہیں۔ ٹھیک۔ اے ساݙے مچھر دی وجہ توں پھیلدا ہے اور فیمیل جیڑھی مچھر ہے، او ساݙے اس اچھا، ایندا موسم درمیانہ ہوندے تھے، یعنی کہ ٻہوں زیادہ گرمی وی نہ آئی ہووے حالی اور بہت زیادہ سردی وی نہ ہووے، درمیانے ٹھنڈے میٹھے موسم دے وچ افزائش تھیندی ہے۔ اور مینلی تاں پاݨی توں، یعنی کہ ہوسی جیڑھے اساں جوہڑ بݨ ڳئے یا خراب جگہ تے پاݨی کھڑا ہو ڳیا، گھراں دے وچ خاص طور تے گملیاں دے وچ ہو ڳیا، ٹائراں دے وچ ہو ڳیا، یا تہاݙے پونڈ دے وچ ہو ڳیا، جیڑھے تہاݙی آبشار ہے اوندے وچ ہو ڳیا، یا ایسی جگہ جتھے کوڑا کرکٹ پیا ہے، اتھے صفائی کوئی نہیں پراپرلی، اساں سمجھدے ہیں کہ شاید اساں سائیڈ تے رکھ ݙتا لہذا سانوں کوئی مسئلہ نہیں، حالانکہ او مچھر دی بہت وݙی افزائش گاہ ہوندی ہے اور او ساری اس بیماری دا سبب بݨدی ہے۔ ٹھیک۔ تے او اگر اساں پراپرلی سپرے کروں، صفائی دا مناسب انتظام رکھوں اور گھر دے اندر پراپر صفائی رکھوں، سپرے کروں اور ریپیلنٹس لاؤں کہ جیندی وجہ توں مچھر ساݙے توں دور رہے، تے اساں اس بیماری توں بہت حد تک بچ سڳدے ہیں۔ ٹھیک۔ اچھا، بعض ٹائم ایویں تھیندے، اساں کوئی مچھر جتھاں ٻہوں زیادہ ہن، جیویں ساݙے تک روڈ نظر آندے، ڳلیاں نظر آندے، اساں گزردے پئے ہونے اور ݙردے پئے ہونے، ہائے ساکوں کہیں مچھر کٹ ڳئے تے بس ہݨ ساکوں ملیریا تھی ڳیا۔ کہ ہر مچھر جو ہے ملیریا ایسی کوئی ڳل نہیں۔ ہاں۔ خاص طور تے فیمیل مچھر کٹے اور نمبر 2 ہے کہ اوندے اندر جیڑھا ہے او پیراسائٹ موجود ہووے، تاں ہی تہانوں اڳاں ملیریا ونڄ تے تھیسی۔ اور اے نہیں کہ اگر ہݨے فوراً اگر مچھر نے کٹیا تے جناب گھنٹے بعد تہانوں ملیریا ہووے، ایسی ڳل کوئی نہیں۔ اے ہک ݙینہہ توں لے تے 10 ݙینہہ تک ٹائم جیڑھا ہے او انکوبیشن پیریڈ۔ اچھا، ایندی علامت کیا ہوندی ہے؟ فیور تھیسی، کیا ہے؟ ہاں جی، اے جس ٹائم مچھر کٹیسی، او اپݨا لعاب جیڑھا ہے او جسم دے وچ انجیکٹ کر ݙیندا اور بندے دا جیڑھا بلڈ ہے او چوس لیسی۔ صحیح۔ کیونکہ مچھر نوں زندہ رہݨ واسطے انسان دے بلڈ دی ضرورت ہے۔ اس دوران او اپݨا لعاب جیڑھا ہے او ہیومن باڈی دے وچ انجیکٹ کر ݙیندا ہے۔ او اتھوں ونڄ تے لیور دے وچ۔ صحیح۔ اچھا، ول ایں صورت وچ تاں، کیونکہ جو تساں آہدے پئے کہ انساناں دا خون پیندے، تاں ول مچھر کوں مار تاں نہیں سڳدے نا، تاں ساݙا خون اوندے وچ ہوندے تھیا ہے۔ مچھر دی صاحب ذرا ہر جتنی وی نیچر دی چیزاں ہن، اللہ تعالیٰ نے پیدا کیتے نے، ہر کسے دا ایک اپݨا لائف سائیکل۔ ہاں، بالکل۔ او ہک ݙوجھے نال انٹر ریلیٹڈ ہن، لیکن ہر بندہ اپݨی سروائیول دی جنگ لڑدا ہے۔ ٹھیک۔ اور تہانوں پورا حق ہے کہ تساں اپݨے آپ نوں محفوظ رکھو اور اوندے واسطے جتنی پروٹیکشن مہیا کر سڳدے ہو کرو۔ جی بالکل، تو مزید ڈسکس کریسوں، ٻہوں کجھ ڄاݨݨا وی چاہسوں ناظرین، ویلے چھوٹی بریک تک کتھائیں نہ ویسو، ساݙے نال رہسو۔ Welcome back ناظرین، خوش آمدید آکھسوں تہاکوں سویل دے رنگ اچ۔ حکیم اقبال صاحب ہن۔ حکیم صاحب، کیا ودھارا کریسو، کیا ݙسیسو ساکوں ملیریا دے حوالے نال؟ اساں ڳالھ کریندے پئے سے کجھ۔ ملیریا دے حوالے نال اے کہ جیویں ڈاکٹر صاحب نے ݙسایا کہ تہاکوں اے مچھر دے کٹݨ نال تکلیف تھیندی ہے، بیماری ہوندی ہے، ایندے وچ بخار دی کیفیت ہوندی ہے، کپکپی ہوندی ہے ایندے جسم وچ، مطلب شیورنگ وغیرہ اے ہو ویندے اور اوندے وچ متلی وغیرہ دی شکایت محسوس تھیندی ہے۔ اور ایندے علاوہ جیڑھا نا سر وچ درد ہوندے، سمجھے؟ اور باقی ایندا بہتر ہے کہ ایندا بلڈ ٹیسٹ کرا گھدا ونڄے، اوندے ذریعے تشخیص تھی ونڄے، اوندے بعد ہی جیڑھا نا ایندا علاج چلݨا چاہیدا ہے۔ صحیح۔ اور اچھا۔ علاج ہمیشہ اپݨے مستند معالج کنے کرواؤ، بالکل۔ کہیں کویکس کنے بہرحال نہ آئیو کرو۔ ڳلی وچ یا گھراں وچ جیڑھے بیٹھے لوگ ہوندن، ذرا انہاں کنے، نان کوالیفائیڈ لوگاں کنے ذرا پرہیز رکھو۔ صحیح۔ اچھا، ویسے مچھر توں بچاؤ دے ٹوٹکے وی کوئی ہن پئے؟ جی بالکل، ٹوٹکے وی ہن، احتیاطی تدابیر وی ہن۔ ہاں۔ ایندے کنے اگر بچݨا چاہنے ہیں، چونکہ مچھر تاں ہک معمولی جی چیز ہے، ہاں۔ لیکن انسان اتنا وݙا اور جسم اور قد و قاوت دے حوالے نال ہک چھوٹے جی مچھر دی اذیت وی نہیں سہہ سڳدا۔ بالکل۔ اوندی ہک، اوکوں کیا آکھدن کہ سوئی یا ٹیکہ، او وی نہیں اوندے کولوں برداشت ہوندی۔ ایندے واسطے اے ہے کہ پہلے تے مچھردانی استعمال کرے۔ ہاں، بالکل۔ سمجھے نا جی؟ اور اوندے علاوہ ہے کہ اڄ کل ایسے آئل ملدے ہن، لوشن ملدے ہن، جیڑھے جسم تے رات کوں سمݨ کنے پہلے لا ݙتے ونڄن جسم دے اُتے، اور کف وغیرہ اور بازو جیڑھے نے اے اپݨا کپڑے نال ڈھانپ کیتے ونڄن، تاکہ ایندے کنے بچاؤ کیتا ونڄ سکے۔ اوندے علاوہ جیڑھا نا گھر دے وچ دھونی وغیرہ ݙتی ونڄ سکدی ہے۔ خصوصی طور تے اساݙے طب دے حوالے نال اگر میں ڳالھ کراں تاں لوبان دی دھونی۔ اچھا، لوبان۔ اور ایندے علاوہ نیم جیڑھا ہے، نیم دے درخت دے لکڑی دی دھونی ݙیو، یا او نہیں ملدی، پتے خشک ہوسن، اوندی دھونی استعمال کرا سکدو، یا ایندے علاوہ جیڑھا نا نیم دا تیل، آئل جیڑھا نا، اے تساں گھن کے اے جسم دے اتے رات کوں سمݨ کنے پہلے مالش کر لو۔ اچھا، اے او ٹوٹکے جیڑھے پہلے زمانے دے لوگ اڈاپٹ کریندے ہن، اساں ݙیہدے ہاسے ساݙے وݙیرے، دادیاں، نانیاں، مطلب ایں طرح دے جھوݨی گھراں وچ ݙیندے ہن۔ بالکل، اے او چیزاں ہن کہ جنہاں دا کہیں قسم دا سائیڈ افیکٹ کوئی نہیں۔ سمجھے، محفوظ ہن۔ اگر اے آئل تساں لائے، چہرے دے اتے لائے، زبان تے تھوڑا جیہا لڳ ڳئے یا اکھ دے وچ چلے ڳئے، تاں او تہاکوں نقصان نہیں پہنچا سڳدا۔ بلکہ باقی ٻیاں جیڑھیاں چیزاں ہن کہ جنہاں وچ کیمیکل شامل ہے، او تہاݙے چہرے تے لڳے، اکھ تے لڳے، چبھن، جلن، برننگ سینسیشن، اور جیڑھا نا تہاکوں زبان تے لڳے تاں او کافی حد تک نقصان پہنچا سڳدے تہاکوں۔ جبکہ اے چیز جیڑھی لڳی دی ہے، اگر ایندا کوئی نقصان کوئی نہیں، بہرحال اے صحیح۔ فائدہ ہے۔ اچھا ڈاکٹر صاحب، تہاݙے ولے آساں اور ڳالھ کریندے پئے اساں ملیریا دے حوالے نال، کیویں جیویں کہ ݙینہہ منایا ویندا پئے۔ اچھا، اے ایشین کنٹریز which زیادہ ہے، ٹھیک ہے؟ ہاں، ایندے بارے وچ میں تھوڑی جہی اضافہ کریساں کہ خاص طور تے جیویں اساں آہدے پئے بھی تیل لا لوں یا دھوݨی لا لوں یا اتے کوئی او کر لوں، ایندے نال صرف اساں اپݨے آپ نوں صرف بچا سڳدے ہیں۔ ٹھیک۔ لیکن ایندے نال اساں معاشرے چ جیڑھا مچھر دا سپریڈ ہے، ملیریا دا سپریڈ ہے، اونوں اساں نہیں بچا سڳدے۔ ٹھیک۔ تے مین فوکس ساݙا اے ہوݨا چاہیدا کہ مچھر دی پیدائش نوں، اوہدی افزائش نوں روکوں۔ ٹھیک۔ فرض کیتا اساں تیل لا لیا، سانوں تاں مچھر نے نہیں کٹا، لیکن مچھر بیٹھا تاں نہ رہسی۔ او سانوں نہ کٹیسی، اڳلے بندے نوں کٹ لیسی۔ بالکل۔ نال والے ہمسائے نوں کٹ لیسی۔ ہاں۔ ٻاہر کٹ لیسی کہیں نوں۔ بالکل۔ لہٰذا اوہنے کٹݨا ہی کٹݨا ہے، اونوں اپݨے زندہ رہݨ واسطے بلڈ چاہیدا ہے۔ ٹھیک۔ تے ساݙا مین فوکس یا اوہدے بچاؤ دے سب توں جیڑھی پرائم گول او ہے کہ اوہدی افزائش نوں ختم کیتا ونڄے، اوہدے جیڑھے یعنی کہ جیڑھی انہاں دی جگہ جتھے او گرو کریندے ہن، جیڑھے انہاں دے محل ہن، کوڑا کرکٹ ہے یا پاݨی ہے یا ساݙے ایون گھر دے اندر ݙینہہ نوں او چھپا رہ ویندا ہے، رات نوں جیویں ہوندا ہے او جیڑھا یعنی صفائی ستھرائی دا خیال او سب توں زیادہ خیال ہے۔ اپݨے ڳلیاں محلیاں کوں، گھر کوں صاف رکھݨا۔ اور کوڑا کرکٹ نوں پراپرلی، پراپر جگہ تے اونوں ڈس انفیکٹ کیتا ونڄے، اونوں ضائع کیتا ونڄے، جیویں میونسپل کمیٹیاں دے ہن، او پراپرلی چا ونڄن، اپݨے جیڑھے ڈسٹ بن ہن او پراپرلی صاف رہون، انہاں دے وچ شاپر دا استعمال کیتا ونڄے، ٹوٹلی اونوں کلوز کر کے اونوں ڈسکارڈ کیتا ونڄے تاکہ مچھر نوں پیدائش واسطے جگہ ہی نہ ملے۔ صحیح۔ ادروائز اساں اگر اڄ لوشن لا لیسوں، او آہستہ آہستہ اوہدے وچ میوٹیشن ہو ویندی ہے مچھر دے وچ، او اس سمیل نوں یوز ٹو ہو ویندے۔ ٹھیک ہے۔ اوہدے بعد او سمیل اونوں کجھ نہیں آندی۔ ہاں جی، اسے طریقے سے او سپرے اگر تساں سپرے کیتی رکھسو، ہݨ ایون تساں کوائل اگر گھر استعمال کریندے ہوئے تے ہݨ ایسے مچھر وی ہن جیڑھے کوائل اتے رہندے۔ جی ہاں، او مردے نہیں۔ ایڈکٹ ہو ویندے۔ ہاں، واقعی۔ جیویں انسان سموک ایڈکٹ ہو ویندے، ایویں مچھر وی ایڈکٹ ہو ویندے۔ لہٰذا اپݨے آپ نوں بچاوݨ دے نال چینج کرݨا چاہیدا ہے، سپرے وغیرہ کوں، باقی ہاں، مختلف ٹوٹکے جیویں او چینج صفائی دا خصوصی خیال رکھݨا چاہیدا ہے۔ ہاں۔ پاݨی کھڑا ہے، اوکوں صاف رکھن، مٹی دے تیل دا سپرے کر لو تساں یا تیل دی بوتل پا ݙیو، او زیادہ بہتر ہے۔ بہرحال اگر ٻئی کوئی چیز نہیں ملدی تہاکوں تاں۔ اور ایندے علاوہ اے ہے کہ جتنا ہو سکے تساں فینائل یا ایسی چیزاں، جے ٹائم فرش وغیرہ دھوندن یا صفائی رکھیندن تاں ایسی چیزاں استعمال کرݨیاں چاہیدن۔ واش روم دے وچ جیویں کہ فینائل دیاں گولیاں لازمی ہوون تاکہ اوہدی خوشبو جیڑھی اوہدے نال جیڑھا او مچھر دور رہون۔ اور ساݙے دوست جے ٹائم گھر وچ اساں کوئی فروٹ وغیرہ گھن کے آندے ہیں، کیلا یا کوئی ایسی چھلکا وغیرہ ڈسٹ بن وچ پا ݙیندے ہیں، اوندے کنے مچھر افزائش پاندے۔ اچھا، اے ٻہوں ݙٹھا ڳئے، کیلے دے چھلکے توں زیادہ اساں سٹے نے، مچھر بڑی تیزی نال آندے۔ جی، کیلا، امرود وغیرہ کوئی وی ایسی چیز ہے نا۔ نیوٹریشن زیادہ ہوندی ہے نا، اوندے وچ او ڈمپ ہو ویندا ہے۔ او وت اتھوں راتی نکلسی تے انسان نوں کٹ لیسی۔ جی، بالکل۔ اور ݙوجھا میں اے آکھݨا چاہساں کہ کوئی وی ایسا بخار جیندے وچ سردی لڳدی پئی ہے، ضروری نہیں کہ او ملیریا ہووے۔ اے ہک بڑا مسکنسپشن ہے ساݙے لوکاں دے وچ کہ جیڑھا سردی نال بخار ہے، سئیں ملیریا۔ کوئی وی بخار جیڑھا بہت زیادہ ہائی ٹمپریچر ہووے، ایون ٹانسلائٹس ہو ڳیا، اوہدے سردی لڳسی، نمونیا ہو ڳیا، ہاں جی، نمونیا ہوسی، اوہدے سردی لڳسی، جسم دے کسے حصے چ پیپ ہوسی، اوہدے سردی لڳسی۔ لہٰذا بغیر پراپر تشخیص کیتے ہر سردی والے بخار نوں ملیریا دی دوائی نہیں ݙیوݨی۔ بالکل ٹھیک ہے۔ اکثر اساں ڈاکٹرز کول جیویں آہدے پیا ویندے، او تشخیص نہیں کریندے اور ملیریا دی جناب سردی نال بخار ہویا، ملیریا، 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 ایسی ڳل نہیں۔ کیونکہ باقی وجوہات وی، کوئی وی ہائی گریڈ فیور ہوسی، کیونکہ بیسیکلی شیورنگ کیوں ہوندی ہے؟ یعنی کہ باڈی ساݙا ہک تھرموسٹیٹ ہے، او اگر 104 تے سیٹ ہو ڳئی، ہݨ اس ٹمپریچر تک پہنچݨ واسطے باڈی شیور کریندی ہے، شیور کرݨ نال ٹمپریچر جنریٹ ہوندا ہے، اوہدی وجہ توں ٹمپریچر اتھے ونڄ تے پہنچدا ہے۔ صحیح۔ او سانوں سردی محسوس ہوݨ لڳ ویندی۔ اس تے جتھے اس ٹائم پہنچ ویسی، اوہدے بعد سردی رک ویسی۔ صحیح۔ باقی ملیریا دے وچ جیڑھی سردی ہوندی، جس ٹائم اندر ساݙے RBC burst ہوندے ہن، خاص طور تے لیور دے وچ کیونکہ رہندا ہے، اتھوں RBC دے اندر اے گرو کریندا ہے، او RBC بعد پھٹدن۔ ٹھیک۔ او جیلے او پھٹدن تے یکدم جیڑھا انسان نوں سردی لڳدی ہے۔ اور اس اچھا، ایندی ہک ٹائمنگ ہوندی ہے، اکثر لوگ پورا ݙینہہ ٹھیک ودے رہندے تھے، ملیریا دے مریض جیڑھے مریض سائیکل جس ٹائم آندا ہے۔ اے سائیکل، اور ایوننگ تھیندی ویندی ہے، رات تھیندی ویندی، اوں ویلے انہاں کپ کپی یا شیورنگ شروع تھی ویندی ہے تھے۔ اچھا، ایندے وچ بکھ ختم تھی ویندی ہے؟ ایندے وچ body aches and pains, fatigue, malaise, متلی، ہیڈ ایک، ٻہوں کجھ ہو سڳدا ہے۔ اور اگر خدا نہ خواستہ سیریبرل ملیریا ہو ڳیا تے بے ہوشی، جھٹکے، موت واقع ہو سڳدی ہے۔ لہٰذا اینوں اتنا لائٹ نہیں لاوݨا چاہیدا۔ ایون کوئی وی بیماری ہووے، اگر کسے انسان نوں ہو ڳئی ہے تاں اونوں فوری پراپرلی جیڑھا متعلقہ معالج ہے اونوں رابطہ کرن۔ ٹھیک۔ اور اوندی تشخیص کر کے اوندا علاج۔ صحیح۔ سنی ٻیٹھے ہن ساݙے نال اور جناب جی بڑے ہی توجہ نال سݨدے ٻیٹھے ہن تے سنی دی اساں وی سݨسوں۔ سنی، کیا اپݨا کجھ بارے چ ݙسیسو، کݙݨ سٹارٹ کیتا سنگنگ، کتنا عرصہ تھی ڳئے اور کیویں شوق تھیا کہ میکوں گاوݨا چاہیدے تے میری آواز اچھی ہے بھئی؟ جی ہاں، کیونکہ میں بیسیکلی جو تھا بچپن سے مجھے شوق تھا۔ ہاں۔ میں زیادہ تر میرا رجحان رہا میوزک کی طرف، کیونکہ میرے پاپا جو تھے وہ بھی سنگر تھے۔ تو اس کے علاوہ مجھے تھوڑے سے ان کو دیکھ کے موٹیویشن حاصل ہوئی کہ مجھے بھی آنا چاہیے اس فیلڈ میں۔ تو میں نے فرسٹ ٹائم اپنی آواز کو اسٹیج کے اوپر انٹروڈیوس کروایا، ٹرائی کیا، اور وہ اسٹیج میرا زندگی کا پہلا اسٹیج تھا، اور اسی اسٹیج نے مجھے ابھرا۔ اس اسٹیج کی وجہ سے میں ملتان آرٹس کونسل میں الومنائی چاہوں گا۔ صحیح۔ اور وہی پہلا شو تھا وسیب کا، صحیح۔ جس نے مجھے چانس ݙتا، چانس دیا نئے ٹیلنٹ کوں۔ وسیب دی اور آج میں اس مقام پہ موجود ہوں۔ بالکل۔ اچھا، تے اساں سانگ وی سݨنا چاہسوں سنی کول اور اوندے بعد مزید گفتگو کریسوں۔ جی سنی۔ او تینوں نچݨ دا چا، نی توں نہ شرما، تینوں نچݨ دا چا، نی توں نہ شرما، اڄ مل کے لے آواں گے بھونچال سوہݨیے نی۔ روپ تیرے دیاں دھماں پئیاں ہر ڳلی ہر موڑے، روپ تیرے دیاں دھماں پئیاں ہر ڳلی ہر موڑے، سانوں وی دیدار کرا دے تینوں کاہدی تھوڑ اے۔ روپ تیرے دیاں دھماں پئیاں ہر ڳلی ہر موڑے، سانوں وی دیدار کرا دے تینوں کاہدی تھوڑ اے۔ کراں منتاں، کراں منتاں تے ترلے ہزار سوہݨیے نی آ جا۔ گوریاں ٻانہاں دے وچ ونگاں جس ویلے چھݨکاوے، گوریاں ٻانہاں دے وچ ونگاں جس ویلے چھݨکاوے، بھنگڑے دے وچ آ کے سوہݨی سب دے ہوش اڑاوے۔ گوریاں ٻانہاں دے وچ ونگاں جس ویلے چھݨکاوے، بھنگڑے دے وچ آ کے سوہݨی سب دے ہوش اڑاوے۔ لک پتلا، لک پتلا تے لمے لمے وال سوہݨیے نی۔ نی مٹیارے بھنگڑے تیرے ہر تھاں دھماں پائیاں، نی مٹیارے بھنگڑے تیرے ہر تھاں دھماں پائیاں، بھنگڑے دے وچ آ کے سوہݨی سب دے ہوش اڑاوے۔ نی مٹیارے بھنگڑے تیرے ہر تھاں دھماں پائیاں، بھنگڑے دے وچ آ کے سوہݨی سب دے ہوش اڑاوے۔ ساݙا نچ نچ، ساݙا نچ نچ ہویا برا حال سوہݨیے نی۔ او تینوں نچݨ دا چا، نی توں نہ شرما، تینوں نچݨ دا چا، نی توں نہ شرما، اڄ مل کے لے آواں گے بھونچال سوہݨیے نی۔ واہ جی واہ، زبردست، زبردست۔ اچھا، بڑا فاسٹ ڳاݨے توں سنی نے شروع کیتے اپݨے ڳاݨا جیڑھا ساکوں سݨایا تھیا، کہ طبیعت وی اتنی ہی تیز ہے، اتنی ہی تیزی پائی ہوئی تھی۔ جی ہاں، بالکل۔ جناب، مزید گپ شپ وی کریسوں تھی کہ ناظرین، چھوٹی جئی بریک تک کتھے نہ ویسو، ساݙے نال رہسو۔ Welcome back ناظرین، خوش آمدید آکھسوں تہاکوں سویل دے رنگ وچ۔ اور سنی نال گفتگو تھیندی پئی ہے بریک کول پہلے۔ سنی کول پچھدے پئے سے کہ اتنے ہی فاسٹ ہو، روٹین وائز واقعی تیز ہو، ہر کم جلدی جلدی نبیڑ گھندے ہو؟ جی ہاں، بالکل، میری فطرت ہے تیز چلݨا، کیونکہ وقت نال مقابلہ تے کرݨا پیندا۔ ہاں، صحیح۔ تے وقت نال نہیں چلاں گا تے میں پچھے رہ جاواں گا۔ ماشاءاللہ مقابلہ اتنا تگڑا ہے، بہت سارے آرٹسٹ آ ڳئے نے ساݙی فیلڈ وچ۔ ہاں، بالکل۔ تے اس لیے میں تھوڑا تیز رہندا۔ واہ جی۔ اچھا، اپݨے طور جیویں کہ تساں آہدے پئے والد وی سنگر ہن، تے انہاں نے کیا سکھݨ وچ کتنی مدد ملی، کتنے ہیلپ فل رہے ابا؟ سچی ڳالھ ݙساں تے انہاں نے میری ککھ مدد نہیں کیتی۔ نہیں کیتی؟ نہیں کیتی۔ واقعی؟ او کہندے چنڳا پروفیشن کوئی نہیں۔ میں کہا ابا جی پھر تساں کیوں اپنایا سی اے پروفیشن؟ کہندے اس ٹائم مینوں شوق سی۔ میں کہا ابا جی ہݨ مینوں شوق ہے۔ اچھا، او ٹائم مینوں شوق ہے، بعد وچ تساں آہدے ہݨ میرا شوق ہے پیا۔ اچھا، ویل گڈ۔ اوہدے بعد میں اپݨی آپ محنت کیتی، اکیڈمی جوائن کیتی۔ ہاں۔ تے ریاض وغیرہ کرݨا شروع کیتا۔ تے پھر اللہ نے رنگ لڳایا۔ یعنی ابا چاہندے ہن کہ کہیں ٻئی فیلڈ کوں اڈاپٹ کرو۔ ابا چاہندے میں انجینئر بݨاں۔ اچھا، ویل۔ تے ول میرا رجحان میوزک دی طرف سی۔ اچھی چیز، اولاد بچے ݙیہدے پئے ہوندے، رجحان اتھوں بݨدا پیا ہوندے تھیا کہ جیڑھا نا اگر ابا سنگر رہے اور ݙیہدے رہندے تھے انسٹرومنٹ وغیرہ اور ڳاندے، تے بس بہت سارے بچیاں دا رجحان بݨ ویندے تھے، آئیڈیلائز کریندے نا بچے، ہے نا؟ اچھا، ویسے تہاݙے ٻالاں کوں وی شوق ہے ڈاکٹر بݨݨ دا؟ ڈاکٹر صاحب؟ ڈیفینیٹلی۔ ہے نا؟ ہمیشہ زندگی گزارݨ دا ایک بہتر طریقہ ہے کہ تساں جیڑھے اپݨے آئیڈیل لوگ ہیں نا، او اچھے لوگ رکھو۔ بالکل۔ اگر فرض کیتا اساں زندگی دے وچ اپݨے نبی پاک صلی اللہ علیہ وسلم نوں اپݨا آئیڈیل بݨیسوں، تے ساݙے بچیاں دے وچ وی او خصوصیات، او خصلتاں، اگر اساں رات نوں سٹوریاں انگریزاں دیاں یا ہندوؤں دیاں سݨیسوں تے بچے ڈیلی ڈے روٹین وچ اسے انہاں دی ڳالھیں کریسن۔ ہاں، بالکل۔ اگر اساں اپݨے نبیاں دی ڳالھیں کریسوں، پیغمبراں دی ڳالھیں کریسوں، انبیاء دی ڳالھیں کریسوں، بزرگاں دی ڳالھیں کریسوں، تے او بچے آپس وچ اٹھدے، بیٹھدے، چلدے پھردے، انہاں دے وچ او عادات، او اخلاق، او چیزاں، او گرو کرݨا شروع ہو ویندے۔ صحیح۔ اچھا ڈاکٹر صاحب، تہاݙے والد وی ڈاکٹر ہن؟ نہیں، میرے والد صاحب ٹیچر ہن۔ کیونکہ اکثر لوگاں دا ایویں تھیندا نا کہ اگر مطلب والد ڈاکٹر ہن، انہاں دی کوشش ہوندی ہے اپݨے بچے جیڑھے ہن او وی ڈاکٹر بݨن، پروفیشن زیادہ تر ایویں منتقل تھیندے رہندے ہن۔ میرے والد صاحب ٹیچر ہن۔ اچھا، ٹیچر ہن پئے۔ ٹھیک ہے۔ اور جے تہاݙا ایڈمیشن تھیا میڈیکل وچ تو کتنی خوشی تھئی انہاں کوں؟ بہت زیادہ خوشی۔ اچھا، انہاں دا ایک خواب ہوندا۔ ہاں، بالکل۔ اے بیسیکلی ساݙے والد صاحب دا خواب ہے کہ میں ڈاکٹر بݨاں۔ میرا اپݨا شوق نہیں ہے ویسے ڈاکٹر بݨݨ دا۔ اچھا، تہاݙا کیا شوق ہے؟ میرا آرمی وچ ونڄݨ دا شوق ہے۔ اچھا، آرمی وچ ونڄݨ دا شوق ہے۔ یا ادروائز میں انجینئر، یعنی کہ ایروناٹیکل انجینئر بݨݨ دا شوق۔ اچھا، واہ۔ تو ول او شوق کول ہٹ کے بݨنا، محنت تے کیتی ہے نا؟ ڈیفینیٹلی محنت تے کرݨی پوندی۔ صحیح۔ اچھا۔ کیونکہ ٹیچر بیسیکلی انہاں دے سٹوڈنٹ بہت سارے ڈاکٹر بݨدے ہن۔ ہاں۔ او خود ایم کریندے ہن کہ میرے بچے وی ڈاکٹر ہوون۔ بالکل۔ کیونکہ جس ٹائم تساں باقی لوگاں نوں ویہدے ہو تو تہاݙے دل وچ ایک خواہش پیدا ہوندی کہ کاش میرا بیٹا وی ڈاکٹر ہووے۔ لہذا بس انہاں آکھیا نہیں جی، بس کرنا، بس آکھیا ٹھیک ہے، کریں۔ صحیح، صحیح۔ اچھا، اساں ڳالھ کریسوں گرمیاں دے بیماریاں دے حوالے نال۔ گرمیاں دا موسم سٹارٹ تھیندے ہی ٻہوں سارے بیماریاں تھی ویندن تے گرمی، دانے، ٻہوں سارے۔ اچھا، ایندے وچ ہک جیڑھی موسٹ کامن بیماری جیندی اساں اڄ ڳالھ کرݨ والے ہیں، جیڑھی کہ میں سٹارٹ وچ ناظرین ڳالھ کیتی، او ہے پیٹ دے بیماریاں، سٹمک دے مسائل، معدے دے ٻہوں سارے مسائل۔ انہاں تے ڳالھ کریسوں۔ پہلے ڈاکٹر صاحب تساں ݙسیسو کہ اے جو تہاݙے کول آندے پیشنٹ، کیا کیا مسئلے ہوندن تھے انہاں کوں گرمیاں وچ نا؟ اصل وچ ساݙے کول جیڑھیاں ساݙیاں عام روٹین دیاں بیماریاں ہن، انہاں دا ایز سچ ٻہوں سارا موسم دے نال تعلق تے نہیں۔ او بیسیکلی ساݙی اپݨی لائف سٹائل نال تعلق ہے، ساݙی ہائیجین نال تعلق ہے، ساݙے وے آف لیونگ نال تعلق ہے، یا ساݙی جیڑھی چیزاں اساں روٹین یوز کرینے انہاں دی کتنی صفائی ہے، ستھرائی ہے، پکاوݨ وچ کتنی احتیاط کیتی ڳئی ہے، کتھوں خریدیاں ڳئیاں، کتھے تیار کیتیاں ڳئیاں، اے چیزاں ٻہوں ساریاں میٹر کریندیاں۔ چاہے سردی ہووے تاں وی، اگر اساں فیکو اورل روٹ دیاں مثال دے طور تے جیڑھیاں اساں اڄ سمجھدے پئے ہیں کہ جی اے صرف گرمیاں چ ہی ہوندیاں، گرمیاں چ بیسیکلی اس پروں او زیادہ ہو ویندیاں کہ کیونکہ پیاس زیادہ لڳدی ہے۔ ٹھیک ہے۔ جگہ جگہ تے شربت دے، تے جوسز دے، تے گنے دے جوس دے، تے گھوٹے، تے یہ وہ، اس طرح دے سٹال کھل ویندے۔ اور لوگ سفر کریندے، او چیزاں استعمال کر لیندے۔ ہر جگہ تہانوں تربوز مل ویسی اور جناب خربوزے کٹے مل ویسن، گرمے مل ویسن۔ اساں اتھاں ہی کھڑو تے کھاوݨ شروع کر ݙینے۔ کیونکہ اے خیال نہیں کرینے کہ آیا اے صاف وی ہن یا نہیں، اوہدے جیڑھے پاݨی استعمال کیتا ڳیا او صاف ہے، او مٹی تاں نہیں پوندی پئی، گرد تے نہیں پوندی پئی، اس نے آیا ہتھ صاف کر کے اوہنوں کیونکہ اکثر اساں ݙیہدے ہیں روڈ تے ریڑھیاں ہن پئے، دھواں ہے پیا، ڈسٹ ہے، اوندے باوجود لوگ کھاندے روڈ دی ڈسٹ وغیرہ اور ٹریفک دا دھواں، اے سارے چیزاں، پولوشن اتنی زیادہ ہوندی ہے، ڈھکی ہوئی چیز ہوندی کائنی، سمجھے، صاف ستھری چیز نہیں ہوندی۔ انہاں نے اتھاؤں جناب پکڑی گھدی اور کھادا میلے ہتھاں دے نال، او سارے جراثیم تاں اپݨے پیٹ وچ خود پا ݙتے بندے نے۔ تے کیویں پچھے اوکوں صحت رہسی؟ اتھاؤں ول جیڑھے نا اوکوں جیڑھے چیز استعمال کریسی، جیویں تربوز ڈاکٹر صاحب نے ݙسائے کہ اصول ہے تربوز دے اتوں پاݨی نہیں استعمال کرݨا۔ ہاں، بالکل۔ کیونکہ تربوز دے اندر بذات خود پاݨی ہے۔ اور جسم دے اندر اے تراوت پیدا کریندے اور فرت پیدا کریندے اور پاݨی دی کمی کوں، پیاس کوں دور کریندے۔ لیکن اساں جے ٹائم اے استعمال کرینے، کچھ دوست ایسے ہن کہ جناب گلاس پکڑیا، پاݨی وی تھوڑی دیر اتوں پی، لسی پی گھدی جناب، چائے پی گھدی، کوئی چیز وی ہوئی جناب، انہاں نے پرہیز نہ رکھیا، جیندی وجہ کر کے پیٹ دے اندر او چیز ونڄ کے گیسز پیدا ہو ونڄن۔ گیس پیدا ہوئی تو اتھوں پیٹ وچ جناب مروڑ اور کریمپس وغیرہ پیدا تھئے، اور اوندی وجہ کر کے اوکوں وومٹنگ، متلی یا ڈائریا، ہیضے دی کیفیت، شکایت اے جیڑھیاں پیدا تھی ڳئی۔ کیونکہ گرمی وچ اکثر دے ہیضہ بہت زیادہ تھیندے، ہاسپٹل وچ جو ہے نا رش ہی رش۔ گیسٹرو وغیرہ اے چیزاں سب توں زیادہ آئی ہن اڄ دے کامن موسم دی اوندی وجہ زیادہ جیڑھی نا، اے تساں اگر نوٹ کریسو نا، تھوڑا جیہا کینلی آبزرو کرو، مثال دے طور تے گنے دے جوس دے جیڑھے سٹال لڳے ہوئے سن، انہاں کول ہک بالٹی پئی ہوسی اور ہر دفعہ او گلاس اسے بالٹی اچ ہاں، بالکل، ہر گلاس۔ پلیٹ، بالٹی، کوئی وی پلیٹ اسے اچ پائی رکھسن، دہی بھلے والے اسے دھوتی رکھسن، گلاس اسے ہی دھوتی رکھسن، تے او کتھوں صاف ہو سڳدے؟ پاسیبل ہی کوئی نہیں۔ انہاں دی مشین تے تربوز ہے، تربوز والا پلیٹ اسے اچ پائی رکھسی ہر دفعہ۔ او بے شک اتوں جالی والی او پائی رکھدا، لیکن اوندے نال مٹی تاں نہیں رکدی۔ نہ انہیں اپݨے ہتھ دھوتن، کیونکہ جیڑھے ہݨ ٹائیفائیڈ بیماری ہے، ٹائیفائیڈ بیسیکلی جس ٹائم آئیڈینٹیفائی ہویا ہئی، اے فیکو اورل روٹ دے نال ٹرانسمٹ ہوندا ہے، جینوں بہت زیادہ لیتھل بیماری ہے۔ ٹائیفائیڈ میری خاتون ہے، بیسیکلی کک ہینڈلر ہے، جیڑھی کہ کھانا پکیندی ہے۔ صحیح۔ اوندے نال لوکاں نوں ٹرانسفر ہوندا ہے۔ اوہنوں ایز سچ کیریئر ہے، او انفیکٹڈ کوئی نہیں ہے، یعنی کہ اوہنوں خود نوں کوئی بیماری محسوس نہیں ہوندی ہے، لیکن اوندے سٹول دے وچ او بیکٹیریا پاس آؤٹ ہوندے ہن، اور او کیونکہ ہائیجین پراپرلی نہ ہئی، اوندی وجہ توں جیڑھے لوک او خوراک کھاندے ہن، انہاں نوں ٹائیفائیڈ ہو ویندے۔ اوندے نال کافی ساری اموات ہوئیاں۔ اوندے بعد اوہنوں کوارنٹین کیتا ڳیا، اوہنوں 27 سال تک، یعنی کہ سمجھ لو، لونلی لیس پریزن ݙتی ڳئی، اوہنوں بالکل علیحدہ کر ݙتا ڳیا۔ اور اتھوں آئے تے ٹائیفائیڈ تشخیص ہویا کہ جی اے وی ہک بیماری ہے اور ایہدا پھیلاؤ جیڑھا ہے او اس طریقے وی ہو سڳدا ہے۔ اس پر اساں انہاں چیزاں اتے غور نہیں کرینے۔ پر ہک خاتون دے ناں توں اے بیماری پھیلی۔ ہاں، اوہنوں ناں ہی رکھا ڳیا ٹائیفائیڈ میری۔ او بیماری دی وجہ او خاتون ہے، ٹائیفائیڈ۔ او بیسیکلی کیریئر ہے۔ اچھا۔ بیسک آرگنزم یا جیڑھا مجرم ہے او تاں بیکٹیریا ہے۔ ٹھیک ہے۔ سالمونیلا ٹائیفی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے نا؟ لیکن او اوندے وچ ونڄ تے گال بلیڈر جیڑھا ساݙا پتہ ہے نا، اوندے وچ او سٹے کریندا ہے۔ ٹھیک۔ اور او سٹول دے ذریعے اوندے بیکٹیریا نکلدے رہ ویندے۔ انہاں نوں اساں آہدے ہیں کیریئر۔ کیریئر او شخص ہوندا ہے جینوں خود نوں بخار نہیں ہوندا، اوندے وچ علامتاں نہیں ہوندیاں، او بظاہر ٹھیک ٹھاک ہوندا ہے۔ ٹھیک ٹھاک ہوندا۔ لیکن اوندے ذریعے، ہاں، جراثیم نکلدے پئے ہوندے ہن اور او ݙوجھے لوکاں نوں انفیکٹ ہوندے۔ خاص طور تے جتنے، سمجھ لو، کک ہن یا جیڑھے فوڈ ہینڈلرز ہن، جیڑھے خوراک نوں ݙوجھے لوکاں نوں پیش کریندے ہن، جیویں ہوٹلز ہن، ریسٹورنٹس ہن، اگر او کیریئرز ہن، انٹرنیشنلی تے ہر بندہ پراپرلی چیک ہوندا ہے کہ آیا اے کیریئر تے نہیں۔ ٹھیک ہے۔ ورنہ اے ریسٹورنٹس دی اور کک دی تساں جاب ہی نہیں کر سکدے۔ اتنا اے ضروری ہے، کیونکہ ہک لیتھل بیماری ہے اور ایہدے وچ مورٹیلٹی بہت زیادہ ہے۔ پہلے آلموسٹ 30% مورٹیلٹی ہئی، اوندے بعد جیویں اینٹی بایوٹکس دریافت ہوئیاں، ہݨ جیڑھا او اگر پراپرلی علاج کیتا ونڄے تے لیس دین 1% مورٹیلٹی ہے۔ ادروائز پہلے تاں میجورٹی آف سرجریز، ٹائیفائیڈ پرفوریشن، آنت پھٹ ڳئی اور سرجری کرݨی پئے ویندی ہے۔ تے اس پروں ہور باقی ساریاں، بہت ساریاں بیماریاں جیڑھیاں ساݙی فیکو اورل روٹس نال پھیلدیاں۔ مثال دے طور تے ہیپاٹائٹس ہے، جیڑھا پیلا یرقان ہے، ہیپاٹائٹس اے اور ای۔ جی۔ اے ٹوٹلی ایسی بیماریاں جیڑھیاں اساں 100% کیور کر سکدے ہیں، اس توں بچ سکدے ہیں اگر اساں اپݨے صفائی دا خاص خیال رکھوں۔ کیونکہ اگر واش روم توں بعد ہتھ پراپرلی صابن نال دھوتے ونڄن، کھاݨا کھاوݨ وچ گلاس، پاݨی اچھی طرح بوائل پاݨی استعمال کیتا ونڄے، ہتھاں دی پراپرلی صفائی کیتی ونڄے، جیڑھے تہاݙے گھر دے اندر صفائی کریندی ہے، او اوہے برتن اگر دھوندی کھڑی ہے پراپرلی ہتھ صاف کیتے بغیر، تے صاف ظاہر اوندے جراثیم آ ویسن۔ جی بالکل۔ اچھا، اے چیز دا خیال رکھݨا بہت ضروری ہے۔ اچھا، اے چیز ساݙے ہتھ وچ ہے۔ میں تے گھر دی صفائی، گھر وچ کک کیتا ہویا کھاݨا دھو کے، ہتھ دھو کے اچھی طرح صاف ستھرا، مطلب، سب پکا سکدے۔ لیکن جیڑھے اساں ٻاہروں کھاندے پئے ہوندے ہیں، جیڑھی کہ ساݙی ہݨ ہک روٹین سیٹ تھی ڳئی ہے نا کہ ایوننگ دے ٹائم جیڑھا ہے گھراں وچ پکاوݨ دی بجائے سب لوگ اے سوچیندے کہ ٻاہر کھا گھدا ونڄے تھیا، فاسٹ فوڈ کھا گھدا ونڄے تھیا، کوئی ہوٹلنگ کر گھدی ونڄے، اور ناشتہ تاں تھیندا ہی ٻاہروں ہے۔ حکیم صاحب، جی۔ چھولیاں دے بغیر تاں گزارا کائنی ساݙے اتھاں۔ بالکل، نان، چھولے وغیرہ، صبح دے ٹائم ریڑھیاں تے جناب رش لڳا ہویا ہوندے، اتھاں ونڄ کے او کریندن، جیڑھے کہ صفائی نہیں ہوندی اتھاں۔ بالکل۔ کافی حد تک اے لوگ جیڑھے چنا بݨیندن اور سالن وغیرہ، تساں انہاں دا چیک کرو، ݙیکھو تو تہاکوں اوندے اندر تھری ڄمی ہوئی نظر آسی۔ کافی حد تک گھی انہاں دا جیڑھا ہے نا، اتنا کہ اتے لیئر آئی پئی ہوندی ہے۔ بالکل۔ او اساں گھن کے آندے ہیں اور اوں ہی طریقے دے اتے جناب پلیٹ وچ پاتا اور کھا ڳئے جناب، جیندی وجہ کر کے او معدے وچ ونڄ کے تہاکوں جیڑھا نا انہاں نے خرابی پیدا کر ݙتی، تہاکوں او چربی ہر بندہ اے شکایت کریندا نظر آندے کہ اوہو، میرا سٹمک خراب تھی ڳئے، دفتر دے لوگ، کیونکہ زیادہ تر ناشتہ وی ایویں تھیندے نا، سویرے سویرے نال ایزی لڳدے تھیا، کک تاں کرݨا نہیں پیا، ٻاہروں چھولے گھن گھنو، حلیم گھن گھنو اور ناشتہ کر گھنو۔ بس محنت نہیں کرݨی نا، کوشش نہیں کرݨی، اپݨی صاف ستھرا ماحول اپݨا جیڑھا نا اگر چاہوں تاں ساݙے اپݨے ہتھ وچ ہے، اپݨی صحت جیڑھا نا ہک وقت قائم رکھݨا چاہوں تاں۔ لیکن اے کہ سہل پسندی اتنی ہو ڳئی ہے کہ سارا ݙینہہ تقریباً 3 وڄے تک تاں موبائل تے یا ٹی وی تے لڳے پئے ہن، اور صبح دے ٹائم جیڑھے نا صبح آفس تے انہاں نے ونڄݨے یا سکول ونڄݨے، ڈیوٹی تے ونڄݨے، بغیر ناشتے دے جناب او چلے ویسن۔ ٹھیک۔ بسکٹ یا نمکو کھاندے ٻیٹھے ہوسن۔ ہاں، بالکل۔ تے او کیا پچھے انہاں کوں ول اتھاں صحت آسی، انہاں دا معدہ کیویں سیٹ رہسی؟ صحیح، صحیح۔ جیڑھے بیکری والیاں اور ریڑھی دیاں چیزاں استعمال کریسن، نان، چنے وغیرہ، جیڑھے کہ ثقیل غذا ہے۔ اچھا، اے وی میری بھیݨ کوں تساں الزام نہیں ݙے سڳدے حکیم صاحب، انڈائریکٹ تساں نہیں آکھ سڳدے۔ اکثر لوگ ایویں ہوندے، مرد حضرات یا بچے جیڑھے ہوندے، او گھر ناشتہ کرݨا یا کھاݨا کجھ پسند نہیں کریندے پئے سویرے نال۔ اکثر لوگ شکایت کریندے، ساکوں بکھ نہیں لڳدی۔ تے ایندے واسطے کیا ہے؟ جیویں کہ اڄ کل اکثر بچیاں دے ماواں بڑے پریشان ہن کہ بچیاں کوں بھوک نہیں لڳدی گرمیاں۔ بھوک نہ لڳݨ دی ایہا وجہ ہے نا کہ او ݙینہہ کوں سارا جیڑھا نا اے پاپڑ، چپس وغیرہ، بیکری دیاں چیزاں استعمال کریندن۔ بجائے گھر دی اچھی چیز ماں انہاں کوں بݨا کے ݙے ݙیوے۔ او وی ذرا تھوڑا جیہا سہولت پسند ہو ڳئی ہے۔ بچے وی ضد کریندن کہ میں نے جناب یہ لیز لینا ہے، میں نے پاپڑ لینا ہے، کوئی بھی ایسی چیز ہے بہرحال اس حوالے سے، تو وہ لازمی جناب ان کی ضد پوری کرنا پڑتی ہے، جس وجہ سے وہ جو ہے نا خراب چیزیں استعمال کرتے ہیں، تو وہ معدہ خراب ہو جاتا ہے ان کا۔ ڈاکٹر صاحب، اکثر بچیاں دا اے مسئلہ بہت زیادہ چلدا پئے تے گروئنگ ایج وچ بچیاں کوں بھکھ نہیں لڳدی پئی، ماواں پریشان ہوندن تے بھکھ پراپرلی لڳدی ہے اگر تساں ہر چیز the time table رکھو۔ ہاں، بالکل۔ جیڑھا ساݙا ہک سنت طریقہ ہے، اگر تساں بچیاں نوں جلدی سمݨ دی عادت پاؤ، سویرے ٹائم نال اٹھسن تے ڈیفینیٹلی بھکھ لڳسی۔ ٹھیک ہے۔ اے پاسیبل نہیں کہ ہک خاص ٹائم گزرے، اوہدے بعد تہانوں بھکھ نہ لڳے، اگر نارمل بندہ ہے۔ ہاں، بالکل۔ ٹھیک ہے نا؟ ہاں، اگر صاف ظاہر ہے ہݨ ان ہائیجینک چیزاں کھادیاں ہن، خاص طور تے ٻاہروں چیزاں کھاوݨ دا جیڑھا سب توں وݙا نقصان ہے، او ہے کہ اوہدے وچ لو کوالٹی گھی، لو کوالٹی آئل استعمال ہوندا ہے، ہر چیز لو کوالٹی دی ہوندی ہے، ہائیجین پراپرلی ہوندی نہیں، اوندے نال معدے دی زیادہ خرابی ہوندی۔ ٹھیک ہے، اچھا، ایں حوالے نال ڳالھ وی کریسوں، کیونکہ ساݙے ہک روٹین بݨ ڳئی ہے، زیادہ تر لوگ ہن، زیادہ تر جیڑھے بچے ہن، او ٻاہر دی چیزاں بڑے کھاندن تے ٻاہر تلے فرنچ فرائز کھاندن تے بہت ساری چیزاں کھاندن تے اوندی وجہ نال جناب سٹمک پرابلمز تھیندن۔ تے ڳالھ کریسوں ناظرین، چلدے ہک چھوٹی بریک تے، کتھائیں نہ ویسو، ساݙے نال رہسو۔ Welcome back ناظرین، خوش آمدید آکھسوں تہاکوں سویل دے رنگ اچ۔ اور ڳالھ تھیندی پئی ہے کہ اساں روٹین وائز اگر گھر دی بݨی چیز کھاؤں تو زیادہ بہتر ہے پئی۔ اور اگر اساں بیکری دے آئٹم دی ڳالھ کرینے ہیں تاں جیڑھے ہن، تساں ݙسیندے پئے ہن ڈاکٹر صاحب بریک دے دوران کہ عائشہ جیڑھے انڈے ہن او وی گندے استعمال کیتے ویندے ہن، خراب انڈے وی مکس کر ݙتے ویندے ہن۔ جی، میرا تاں ہکو میسج ہوسی اور اے ایڈوائس ہوسی کہ کوشش کرو جیڑھی وی چیز تہاݙا اگر دل کریندا پیا اڄ مختلف چیز ٹرائی کرݨ دا تے گھر اچ ٹرائی کرو۔ اگر ہک ادھی دفعہ خراب ہو ویسی کوئی مسئلہ نہیں، نیکسٹ ٹائم ٻہوں اچھی بݨ ویسی۔ اس طریقے خواتین بزی وی رہسن، خرچہ وی گھٹ ہوسی، تہاݙی اکانومی وی سفر کوئی نہ کریسی اور تہاݙے بچیاں دی، بڑیاں جی دی تہاݙی جیڑھی خواہش ہے او وی پوری ہو ویسی۔ ہاں، بالکل۔ تے او گھر دے وچ ساری چیزاں بہتر ہو سکدیاں نے، انجوائمنٹ we زیادہ بہتر ہوسی، بجائے دے کہ تساں ٻاہروں چیزاں خراب کھاؤ، پیسہ وی خرچ کرو، اوہدے بعد ڈاکٹراں کول ونڄو، بعد دوائیاں کھاؤ، اوندے نال پیٹ خراب کرو۔ بالکل۔ اچھا، اکثر فوڈ پوائزننگ، ویسے تے فوڈ پوائزننگ ہوندی کیا ہے یا تھیندی کیا ہے؟ اڄ تاں تھوڑا ایک کانسیپٹ کلیئر کرو، اے ہے کیا؟ فوڈ پوائزننگ بیسیکلی اے ہے کہ جی خوراک کھاوݨ دی وجہ توں پیٹ خراب ہو ڳیا۔ ٹھیک ہے۔ او مختلف ہوندے نے کہ پری فارم ٹاکسنز۔ اگر پری فارم ٹاکسن تہاݙی خوراک دے وچ ہن تے اوہدا اثر فوری آویسی۔ ٹھیک ہے۔ گھنٹے دے بعد ہی تہانوں پیٹ وچ بلوٹنگ، مروڑ، الٹی، متلی، یعنی کہ موشن شروع ہو ویسن، بخار اڳاں ونڄ تے ہو سکدا ہے۔ ایہدی علامتاں تاں فوری آ ویندیاں۔ کجھ ایسے ہوندے جنہاں دے وچ یعنی کہ ایکٹیو بیکٹیریا چلے ہوندے، ٹاکسنز نہیں ہوندے۔ او باڈی وچ ویسن، انہاں دے جیڑھے اثرات ہن، او 6 گھنٹے یا 12 گھنٹے دے بعد آسن۔ کل کھادی خوراک، اڳلے ݙینہہ ونڄ تے اوہدی علامتاں آسن۔ اوہدی وی علامتاں اسے طریقے ہو سڳدیاں۔ اگر اساں اوہدی بروقت تشخیص نہ کروں اور اوہنوں پراپرلی ٹریٹ نہ کروں تے اڳاں ونڄ تے کمپلیکیشن ہو سڳدیاں، ڈی ہائیڈریشن ہو سڳدی ہے، ٹمپریچر ہے، مسئلے مسائل ودھ کیونکہ اکثر اساں لوگاں نوں سݨدے ہیں کہ فوڈ پوائزننگ تھی اور ڈیتھ تھی ڳئی، اے چیزاں ٻہوں زیادہ ڈیتھ اوائڈیبل ہے، ایسی ڳل کوئی نہیں۔ ڈیتھ صرف اس صورت وچ ہوندی ہے کہ ایکسٹریم آف ایجز دے وچ ڈیتھ ہوݨ دے چانس ہوندے نے کہ بہت چھوٹے بچے اور اولڈ ایج۔ صحیح۔ اور مین ریزن الیکٹرولائٹ امبیلنس اور فلوئڈ، یعنی کہ جیڑھے پاݨی دی کمی اور نمکیات اتے تلے ہو ویندے نے، اوہدی وجہ توں ڈیتھ ہوندی ہے۔ اگر فرض کیتا بہت زیادہ الٹیاں لڳ ڳئیاں یا موشن لڳ ڳئے، پوٹاشیم بہت زیادہ لو ہو ڳیا۔ ٹھیک ہے۔ اگر پوٹاشیم ساݙا لو ہو ویندا تو اوہدے نال ہارٹ سڈنلی بلاک ہو ویندا، ہارٹ رک ویندا اور سڈن ڈیتھ ہو ویندی ہے۔ صحیح۔ او بچیاں چ وی ہو سڳدی ہے، اولڈ ایج دے وچ، یعنی ایکسٹریم دے وچ وی ہو سڳدی ہے۔ اور سیپٹیسیمیا ہو ڳیا کہ اتنے زیادہ اوہدے چ زہریلے مادے چلے ڳئے ہن کہ پوری باڈی چ زہر پھیل ڳیا، او کمپلیکیشن کر سڳدی ہے، کیونکہ امیونو کمپرومائز سٹیٹ ہوندی ہے، امیونٹی گھٹ ہوندی ہے اولڈ ایج دے وچ وی، بچیاں دے وچ وی۔ اوہدے وچ ملٹی آرگن انوالومنٹ ہو ویندی ہے، یعنی کہ پیٹ دے نال نال تہاݙا جناب جگر انوالو ہو ویسی، پھیپھڑے انوالو ہو ویسن، گردے انوالو ہو ویسن۔ اگر پاݨی دی بہت زیادہ کمی ہو ڳئی تو گردیاں دے اتے رینل شٹ ڈاؤن ہو ویسی۔ ٹھیک ہے۔ الیکٹرولائٹ، اگر پوٹاشیم بہت زیادہ یکدم ہو ڳیا، اوندے نال کیونکہ اساں اکثر ݙیہدے ہیں سارے لوگوں کوں اگر وقتی کجھ تھی ویندے، ہک ݙو الٹیاں آ ڳئن یا موشن آ ڳئن، تے اساں ہوم ریمیڈی کر گھنے، کوئی وی گولی جیڑھی پئی ہے کھا گھنے ہیں، بہت سارے گولیاں ہوندن تے کہ جناب جیندے نال اے مسئلہ ختم تھی ویسی۔ ایندے کول اچھا ہے نہیں کہ ڈاکٹر کول بندہ رجوع کرے تے اگر تہاکوں ایں طرح دا مسئلہ نظر آندے تے؟ اگر زیادہ مسئلہ نظر آئے تو ضرور ڈاکٹر کول، لیکن سب توں پہلے ہے کہ اگر فرض کیتا کسے نوں وی الٹی آ ڳئی یا موشن آ ڳئے تے اوہدا پہلا جیڑھا کم کرݨ والا ہے او ہے کہ او اوہنوں ORS نال ریپلیس کرو۔ ہاں، بالکل۔ اگر پاݨی دی کمی، یعنی کہ مین جیڑھی سانوں اڳاں ونڄ تے جیڑھی نقصان ݙے سڳدی ہے، ساݙی جان واسطے لیتھل ہو سڳدی ہے، او ہے پاݨی دی کمی اور الیکٹرولائٹ امبیلنس۔ ٹھیک ہے۔ باقی جیڑھا بخار ہے یا موشن لڳے کھڑے ہن، او ہک ݙو ݙینہہ سیٹل کر ویسن۔ لیکن اگر خدا نہ خواستہ بہت زیادہ پاݨی دی کمی ہو ڳئی، گردیاں دے اتے پریشر آ ڳیا، گردے خراب ہو ویسن۔ صحیح۔ اگر الیکٹرولائٹ اتے تلے ہو ڳئے، پوٹاشیم لو ہو ونڄݨا اور ہائی ہو ونڄݨا، بہت زیادہ خطرناک۔ لو دے وچ کارڈیک جیڑھا او بالکل سنک کر ویندا، سلو ہو ویندا۔ اگر پوٹاشیم ہائی ہو ڳیا، سڈن کارڈیک ڈیتھ ہو ویندی، کارڈیک اریسٹ ہو ویندا۔ اگر خدا نہ خواستہ سوڈیم بہت زیادہ لو ہو ڳیا، اوندے نال برین ایڈیما ہو ویندا، اوندے نال وومٹنگ ایسی شروع ہوسی کہ او رکݨ دا ناں نہیں لیندی۔ ٹھیک۔ اگر اس طرح دی کوئی صورتحال ہوندی پئی تو فوری ڈاکٹر نال رابطہ کرنا۔ لیکن اگر تساں فوری ڈاکٹر کولوں نہیں پہنچ سڳدے وے، تے جیڑھا پہلا کم کرݨ والا اے ہے کہ او تساں ORS دا پاݨی استعمال کرو، صفائی دا خیال کرو۔ بچیاں دا وی ایویں ہے پیا، بالکل۔ کیونکہ اساں ݙیہدے ہیں کہ گرمیاں وچ اے بچیاں دے ہاسپٹل جیڑھے ہن، چلڈرن کمپلیکس بھرے پئے ہوندن اتھے۔ اور سب کوں زیادہ اے ڈائریا دا مسئلہ ہے، وامٹنگ دا ہے۔ ہاں۔ چیز دا کافی سارا بچیاں دے اندر اے شکایت پیدا تھی ویندی ہے۔ بالکل۔ خصوصی طور تے جیویں ڈاکٹر صاحب نے آکھیا نا کہ ORS، نم گھول ملا پانی، پاݨی دی کمی پہلے پوری کرݨی چاہیدی ہے جسم دے اندر۔ اوندے واسطے اے کہ آسان اور صحیح طریقہ جیڑھا ہے نا، گھر وچ وی تیار کیتا ونڄ سڳدا ہے ORS، اور بازار وچ وی مل سڳدا ہے، تہاکوں اڄ کل مختلف فلیور وچ آیا ہوئے۔ بالکل۔ تے اگر تساں اتنی جگہ تے، ایسی جگہ تے ہو جتھاں کوئی میڈیکل سٹور یا کوئی ایسی سٹور، کوئی نزدیک دکان کوئی نہیں کہ تساں اتھوں اے چیز گھن سڳو پریپیئر، تساں گھر وچ بݨا گھنو۔ ٹھیک ہے۔ لیکن ایندے واسطے بوائل پاݨی استعمال اوندے واسطے بوائل پاݨی استعمال کریسو تساں، اوندے واسطے جیڑھا نا تساں چٹکی نمک دی اور چار انگل جیڑھا نا تقریباً ہک پنچ جیڑھا نا او چینی دی۔ ٹھیک ہے۔ یا اگر تساں رف زبان وچ ہوسی جیڑھے کیلکولیٹڈ اگر ہو تے 6 چمچ چھوٹے چینی دے، ہاف چمچ نمک دا اور 1 لیٹر بوائلڈ پاݨی۔ ٹھیک ہے۔ اینوں اچھی طرح مکس کرو۔ اور بہت زیادہ چینی نہ ہووے، اگر چینی دی مقدار زیادہ ہوسی، موشن ودھ ویسن۔ اچھا۔ ہاں جی۔ ٹھیک۔ ایویں ہی نمک اگر زیادہ ہوسی، مسئلہ بݨسی۔ ہر چیز بالکل مناسب مناسب ہونی چاہیے۔ اور آئیڈیل اے ہوندا ہے کہ ہر جیویں ہک سٹول آیا، ہک گلاس پاݨی۔ ٹھیک۔ ہک سٹول، ہک گلاس پاݨی۔ ٹھیک۔ اگر بہت زیادہ وومٹنگ ہوندی پئی ہے، تساں ORS tolerate نہیں ہوندا پیا، تو فوری اس صورت وچ تہانوں ڈاکٹر کول ونڄݨا پوسی، IV ری ہائیڈریشن کرݨی پوسی۔ ادروائز ہر بندے نوں لٹا کے ڈرپ لاوݨ دی ضرورت نہیں، کیونکہ جتنے اساں انجیکشن زیادہ لویسوں، جتنی زیادہ ڈرپ لویسوں، اوندے نال مزید مسئلے مسائل شروع ہوویسن۔ اچھا، اے چیز بڑی کامن ہے پئی، ڈرپ لاوݨ دی ڳالھ تھیندی پئی ہے، کہیں کوں چکر آندے پن، سر وچ کجھ ہے، ڈرپ ہک لڳسی تاں اساں ٹھیک تھی ویسوں۔ کیا او طاقت دا کوئی او ہوندے تھیا، یا خون دی کوئی بوتل ہے، کیا ہے؟ لوگ ایہو سمجھدے تھے کہ اگر ساکوں طاقت چاہیدی ہے تاں بس ہک ڈرپ لڳسی تے بھئی اساں ٹھیک تھی ویسوں۔ ایندے وچ اصل وچ نا، بیسیکلی ڈوئل سائیکی چلدی پئی ہے، پیشنٹ دی سائیکی وی ہے اور ڈاکٹر دی وی ہے۔ صحیح۔ پیشنٹ فوری ریلیف چاہندا ہے اور ڈاکٹر پیسے چاہندا ہے۔ بالکل۔ لہٰذا او جس ٹائم اے ݙوہیں چیزاں کٹھیاں ہو ویندیاں تے ݙوہیں فریق خوش ہو ویندے۔ ادروائز ایسی ہر الٹی، ہر موشن دی علاج ڈرپ نہیں۔ صحیح۔ ہر کمزوری دا علاج ڈرپ نہیں۔ ٹھیک۔ یا ہر بیماری دا علاج انجیکشن نہیں۔ بالکل۔ بہت ساریاں ایسیاں چیزاں ہن جیڑھیاں اوائڈیبل ہن، لیکن اوہدے تھوڑا جیہا صبر، حوصلہ، ٹائم چاہیدا۔ کیونکہ اگر خدا، جیویں مثال دے طور تے اساں ہک کہیں نوں موشن لڳ ڳئے۔ صحیح۔ ہݨ موشن دا اے مطلب نہیں کہ جناب اسیں ٹھک کر کے ہݨے جناب چار انجیکشن لا ݙیوں، چار ڈرپاں لا ݙیوں اور ݙو کیپسول کھوا ݙیوں اور فوراً اوندے پخانے روک ݙیوں، ہر چیز روک ݙیوں۔ نہیں۔ صحیح۔ جی، میں جیویں پہلے عرض کیتی ہے کہ اگر ٹاکسن چلے ڳئے تہاݙے جسم دے وچ، تے انہاں نے نکلݨا ہے، انہاں نوں بہتر ہے کہ انہاں نوں نکلݨ ݙیو۔ ٹھیک، ٹھیک۔ کیونکہ ادروائز اگر اساں بیکٹیریا اپݨے جسم دے اندر انہوں بلاک کر ݙیسوں، سٹول نوں فوری طور تے روک ݙیسوں، تے او اندر زہر پھیلݨا شروع ہوویسی۔ اندر مسئلے مسائل شروع ہوویسن۔ او ہوندا کہ نیچرل ہک ہر چیز دا ہک ٹائم ہوندا ہے۔ ٹھیک ہے۔ اوہنے 2 توں 3 ݙینہاں دے وچ کلیئر ہو ونڄݨا۔ ٹھیک ہے۔ تساں جیڑھا کرݨا ہے کہ جیڑھی اوہدی وجہ توں جیڑھی یعنی کہ کمی بیشی ہوندی پئی، اوہنوں ریپلیس کرݨا۔ ٹھیک۔ اگر تہانوں بخار ہوندا پیا تے تساں پیراسیٹامول لے لئی، پاݨی دی کمی ہوندی ہے تے ORS لے لیا، درداں ہوندیاں پئین تے درد دی دوائی، ریسٹ کر لیا۔ ٹھیک ہے۔ زود ہضم خوراک لوݨی ہے، جیندے وچ چاول ہے، کھچڑی ہے، دلیا ہے، دہی ہے۔ ٹھیک ہے۔ صاف ستھری چیز۔ ٹھیک ہے۔ اچھا حکیم صاحب، کیلا آہدن کھاوݨا چاہیدے تے او آہدن تے کہ ہک کیلا نہیں کھاوݨا چاہیدا جناب، اے وی ہے کہ زیادہ کیلے کھاوݨے چاہیدے، ݙو کیلے کھاؤ اگر تساں۔ او ہک کیلا استعمال کریسو تو اوندے اندر کانسٹیپیشن او پیدا کر ݙیسی جسم تہاݙے، اور ہک کنے زیادہ استعمال کریسو تو او تہاکوں نقصان نہ ݙیسی، بہرحال او ہاضمہ کریسی، گیس پیدا۔ اچھا، ایسا ہے کہ جیویں ڈاکٹر صاحب ذکر کریندے پئے ہن ڈی ہائیڈریشن دے حوالے نال، پاݨی دے حوالے نال، ڈرپ اور ORS دے حوالے نال، تہاݙے کول گھر وچ کوئی ایسی چیز موجود نہیں، اگر شہد گھر موجود ہے، شہد دا استعمال کرو۔ سنت رسول وی ہے کہ اگر ڈائریا تھی ڳئے، ڈسنٹری لڳ ڳئی ہے، تہاکوں موشن آ ڳئے یا وومٹنگ وغیرہ ہو ڳئی ہے، تہاکوں ہیضہ دی شکایت پیدا ہو ڳئی ہے، تو تساں صرف شہد دا پاݨی بݨا کے استعمال کرو۔ ٹھیک ہے۔ اور اے تہاکوں ایندے کنے، ڈرپیں کنے اور باقی چیز کنے انشاءاللہ بڑی جلدی جیڑھے نا، ہک تے طاقت فراہم کریسی، تہاکوں قوت مدافعت تہاݙی بہتر کریسی، امپروو کریسی، کو ڈائجسٹو سسٹم تہاݙا بہتر کر ݙیسی، دل کوں طاقت ݙیسی، اندر فرحت پیدا کریسی اور آنتاں کوں جیڑھا نا سکون ݙیسی، جیندی وجہ کر کے تساں اے اپݨی اے شکایت جیڑھی ہے نا، اے دور تھی ویسی۔ ٹھیک، اچھا، وݙے تے ول وی کریندے ایں بیماری توں سروائیو کر ویندے، اساں ݙیہدے ہیں کہ اگر انہاں کوں ڈائریا تھیندے، موشن ہن یا الٹیاں ہن، تے بچیاں دا سروائیو کرݨا ٻہوں ہی مشکل ہوندے اتھے۔ اور سمجھ وی نہیں آندا پیا ہوندا ہینڈل کرݨا۔ اکثر بچے وومٹ کریندے پئن تے دوبارہ پاݨی پلاؤ تے ول ہک گھٹ وی پاݨی نہیں پیندے پئے۔ یعنی اس سچویشن وچ فوری طور تے فوری طور تے ڈاکٹر نوں ݙکھاوݨ دی ضرورت ہے، اوہدی پوری اسسمنٹ ہووݨ دی ضرورت ہے، اوہدے ٹیسٹ ہووݨ دی ضرورت ہے۔ کیونکہ میں تاں ایویں پہلے عرض کیتی ہے کہ جتنی وی مورٹیلٹی یا کمپلیکیشنز ہن، او ایکسٹریم آف ایجز دے وچ ہن۔ ٻہوں زیادہ چھوٹے بچے، ٻہوں زیادہ اولڈ، یعنی کہ جیڑھے پیرنٹس ہن۔ ٹھیک۔ انہاں دی صورت وچ کوئی گھر دے وچ ٹوٹکے یا رسک لوݨ دی ضرورت نہیں۔ بالکل۔ اوندے وچ ٻہوں زیادہ ویجیلنٹ ہووݨ دی ضرورت ہے، کیونکہ اولڈ ایج دے وچ رینل کمپرومائز، یعنی کہ گردے وی ساݙے کافی حد تک بارڈر لائن تک پہنچ چکے ہوندے ہن۔ اوندے وچ ٻہوں زیادہ بعض اوقات اگر پاݨی چلا ونڄے تاں فلوئڈ اوور لوڈ دا خطرہ ہو ویندا ہے، پھپھڑیں وچ پاݨی بھرݨ دا خطرہ ہوندا ہے، جسم وچ پاݨی بھرݨ دا خطرہ ہو ویندا ہے۔ انہاں نوں ݙکھاوݨا اور انہاں دا چیک اپ کراوݨا اور انہاں دے ویٹ اور باقی معاملات ویکھ تے، کارڈیک سٹیٹس، ہارٹ دا سٹیٹس، گردیاں دا سٹیٹس ویکھ کے انہاں نوں فلوئڈ ریپلیسمنٹ اور اینٹی بایوٹک دی سلیکشن کرݨی ہوندی ہے۔ صحیح۔ اچھا، اکثر لوگ، حکیم صاحب، بچیاں کوں پودینے دا پاݨی ݙے ݙیندے، آہدن بہتر ہے، ایندے نال کافی افاقت تھی سڳدی ہے۔ ایں حوالے نال کیا آکھسو؟ کیا طرح دے ٹوٹکے آزمائے ونڄ سڳدے؟ پودینہ جیڑھا نا، اے سیف چیز ہے، کوئی نقصان کوئی نہیں ایندا، سائیڈ افیکٹ نہیں ایندا۔ اور اے ہے کہ اے ڈائجسٹو سسٹم کوں بہتر کریندے، متلی قے وغیرہ دی شکایت کوں جیڑھا نا دور کریندے۔ کوئی قہوہ ہے حکیم صاحب؟ قہوہ ایندے نال موٹی الائچی، سبز پودینہ یا خشک پودینہ سکا ہویا، سبز دا موسم ہوئے تاں او، نہیں تاں تازہ ہوئے تاں، نہیں تاں خشک پودینہ، چھوٹی الائچی اور جیڑھا نا ایندا قہوہ بݨا گھنو اور ایکوں جیڑھا نا مناسب مقدار اگر شہد ہے تاں او پا ݙیو، نہیں تاں چینی ذائقے واسطے جتنا ٹیسٹ پسند کریو، او استعمال کرایا ونڄ سڳدے، جیندی وجہ کر کے اے جیڑھا نا متلی کوں وی دور کریسی، ڈائریا ڈسنٹری کوں دور کریسی اور اے جسم دے درداں وغیرہ وی دور کریسی اور اپݨے آپ کوں ایکٹیو رکھیسی جسم۔ صحیح۔ اچھا، پیٹ تے مروڑ دا مسئلہ، اکثر لوگ آہدن یا سینے وچ جلن جیڑھا ہے، ایں مسئلے کوں کیویں حل کیتا ونڄ سڳدے؟ گیسز، تیزابیت وغیرہ کھاݨے توں بعد یا ایسی چیز وغیرہ ہو ونڄے، تیزابیت دی وجہ کر کے جیڑھا نا جلن وغیرہ محسوس تھیندی ہے۔ جے ٹائم غذا معدے چ پئی پئی سڑاند پیدا کر ݙیسی نا، تاں او اوں وجہ کر کے پچھے اے گیسز پیدا تھیسن، تبخیر دا عمل پیدا تھیسی اور جسم جیڑھا نا انتہائی سست ہوویسی۔ اوندی وجہ کر کے پچھے جیڑھا نا انسان صحت مند نہیں رہ سڳدا۔ اوندے واسطے بہتر ہے کہ جناب جلن کوں دور کرݨ واسطے جیویں پودینہ میں تہاکوں ݙسا ہے، ایندا پاݨی استعمال کرے یا ویسے ہی تازہ پودینے دے چند پتے چبا گھدے ونڄن اوں ٹائم which, او ایکوں جلن کوں، تیزابیت کوں دور کر ݙیندا ہے۔ اور ایندے نال نال اپݨا ملٹھی، اے معدے واسطے اچھی ہے۔ ایندا جوشاندہ وی استعمال کیتا ونڄ سڳدے، ایندا پاؤڈر بݨا کے وی استعمال کیتا ونڄ سڳدے۔ سمجھے، ایکوں اگر ایندا پاؤڈر استعمال کرݨا چاہو تاں ملٹھی، چھوٹی الائچی اور صندل سفید، ایندا پاؤڈر بݨا کے رکھ گھنو، برابر وزن، او جیڑھا نا مناسب مقدار وچ چھوٹی چائے والی چمچ جیڑھا، یا وݙا بندہ ہے تاں ہک چمچ، چھوٹا ہے تاں ادھی چمچ، او پاݨی دے نال استعمال کرے۔ اے اوندا ڈائریا ڈسنٹری کوں دور کریسی، ہیضے دی تکلیف کوں دور کریسی اور اوکوں قوت مدافعت کوں بہتر کریندے ہوئے ایکوں جسم کوں ایکٹیو رکھیسی۔ ٹھیک ہے، اچھا، ہیضہ ویسے تھیندا کیڑھی چیزاں توں؟ اکثر لوگ آہدن ظاہر ہے کہ ایں حوالے نال جیڑھا نا، جیویں ڈاکٹر صاحب نے وی ذکر کیتے کہ مطلب خوراک غذا جیڑھی ہے نا ساݙی صحیح نہ ہئی، آلودہ ہئی، آلودہ غذا دے نال استعمال دے نال اے تھئے۔ اور ݙوجھا غذا پئی پئی سڑاند پیدا ہوئی ہئی، باسی یعنی خوراک ہئی۔ باسی چیزاں، گرمیاں چیزاں دا باسی چیزاں گرمیاں دے اندر سب توں زیادہ، مطلب فریج دی رکھی ہوئی پرانی چیزاں جناب، او استعمال کر کے تساں ٻاہر کنے آئے ہو، تازی نہیں بݨا سڳے۔ اور او جیویں ہی حالت وچ آئی، اونکوں تساں استعمال کر گھدے، اوندی وجہ کر کے جیڑھا نا جسم دے اندر انہاں نے معدے چ ونڄ کے جناب او خرابی پیدا کیتی ہے، گیسز پیدا ہو ڳئے، جلن پیدا ہو ڳئی ہے، تیزابیت والی کیفیت آ ڳئی ہے، جیندی وجہ کر کے ول جیڑھا نا اے ڈائریا ڈسنٹری دی شکایت پیدا ٹھیک ہے، اچھا، گرمیاں وچ کوشش کرݨی چاہیدی ہے زیادہ توں زیادہ کہ فریش کھاݨا کھاوݨے تھیا، فوری بݨاوݨے۔ تے ڳالھ وی کریسوں ناظرین، ٹھیک ہے، چھوٹی بریک تک کتھائیں نہ ویسو، ساݙے نال رہسو۔ Welcome back ناظرین، خوش آمدید آکھسوں تہاکوں سویل دے رنگ وچ۔ اور جناب جی، ڳالھ تھیندی پئی ہے معدے دے حوالے نال، اور اگر آہدن نا معدہ تندرست ہووے تاں لکڑ ہضم، پتھر ہضم، اے بڑے مثالاں سݨدے ہیں تے واقعی حکیم صاحب صحیح ہے، واقعی ہضم تھی ویندے سر۔ معدہ درست ہے تاں انسان تندرست ہے۔ ہاں، بالکل۔ تے انسان دی ویسے تندرستی دا انحصار اوندے اپݨے آپ دے اتے منحصر ہے۔ او اساکوں اے ہے کہ اپݨا لائف سٹائل جیڑھا نا ایں حوالے نال ہمیشہ، الحمدللہ اساں مسلمان ہیں اور نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ساکوں زندگی گزارݨ دا پورا مکمل طریقہ سکھایا ہے۔ ٹھیک، یعنی ہل جل کرݨی چاہیدی ہے۔ کرݨی چاہیدی ہے، صفائی وغیرہ اپݨی ستھرائی رکھݨی چاہیدی ہے۔ بالکل۔ کھاݨے پیݨے دے معاملات تاں ہمیشہ ہی صاف ستھرے ہوݨے چاہیدے ہیں۔ اور اگر اے صفائی ہے تاں بالکل صحت ہے، جتھاں صفائی کوئی نہیں تاں آلودگی ہے، پولوشن ہے، تاں ظاہر ہے اتھاں کوئی نہ کوئی ٹینشن، تکلیف ضرور۔ ہک چیز میں نوٹ کریندی پئی ہاں حکیم صاحب، ہک تاں کھاݨا تے صفائی دی، ݙو چیزاں تاں ٻہوں ہن، صاف ستھرا کھاݨا، صفائی دا ہوݨا ضروری ہے، ہلݨا جلݨا وی ٻہوں ضروری ہے۔ بعض لوگ کھا کے اتھاں ہی کھاݨے کوں ہضم کرݨ واسطے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث ہے کہ اگر زیادہ نہیں چہل قدمی کر سڳدے تاں تساں کم سے کم 40 قدم چلو۔ ٹھیک ہے۔ بس اتنا ہی کافی ہے تہاکوں اپݨی غذا جیڑھا نا ہضم کرݨ واسطے۔ صحیح۔ اگر اے تساں کھا پی کے ٻہہ ویندے ہیں چیئر تے اور دفتر بیٹھے ہیں، گھر بیٹھے ہیں، ٹی وی دے سامݨے ٻہہ ڳئے ہیں، اس جیڑھی چیز کھادی ہے اساں، او بجائے ہضم تھیوݨ دے او گیس بݨدی پئی ہے۔ معدے کوں وی سکون چاہیدا ہے کچھ دیر واسطے۔ سمجھے، اوکوں اپݨا کم مکمل طور تے کرݨ واسطے وی، اپݨا مکمل طریقے تے ایکٹیو رہݨ واسطے ہلݨ جلݨ نال ٻہوں فائدے لازمی چاہیدی ہے۔ جی بالکل۔ ہک تے کھاݨا ہضم تھیسی، ٻئی ڳالھ تساں سمارٹ رہسو، سنی دی طرح، ہے نا؟ سنی، ٻہوں مطلب بھگوڑے ہو، بھڄدے راہندے ہو، کیا نیچر کیویں ہے تہاݙی؟ نیچر تے میں تہانوں پہلے وی ݙسیا سی، میں فاسٹ بندہ۔ ہاں، تے میرا کم ہی سارا دن ٹرن پھرن دے۔ ٹرن پھرن ہے پیا۔ صحیح۔ اور تہاݙا فیورٹ کیا ہے؟ کھاݨا کیا ہے؟ کیا پسند ہے زیادہ؟ میرے کوں زیادہ تر کڑھائی پسند ہے۔ اچھا۔ تے نال بریانی ہو تے اور سیون اپ ہو تے مزہ ہی ہے۔ آئے ہائے۔ اچھا، اے ݙسو، بریانی اماں دے ہتھ دی پسند ہے؟ جی ہاں۔ صحیح۔ کیا ڳالھ ہے پئی۔ اچھا، میں چلساں ڈاکٹر صاحب والے، اور جیویں اساں ڳالھ کریندے پئے سے، معدے دے خرابیاں دی وجوہات تے وی ڳالھ کریندے پئے سے، صفائی دی وی ڳالھ تھیندی پئی ہے کہ صفائی وی ہوݨی چاہیدی ہے تھئی، اور گھراں کوں صاف ستھرا رکھݨا ٻہوں ہی ضروری ہے۔ اچھا، ایندے علاوہ ٻاہروں اجتناب کرݨا چاہیدے، ٻاہر دی چیزاں نہیں کھاوݨی چاہیدے۔ گرمیاں وچ اساں ٻہوں زیادہ کھاوݨ لڳ ویندے ہیں، جیویں کہ ڳالھ تھیندی پئی ہے کہ شربت جتھے جتھے ݙیہدے ہیں روڈ تے اور پیاس لڳی پئی ہے تے پھٹ ویندے ہیں، اور کوئی وی شربت ہے اساں پی گھندے ہیں، نہیں ݙیہدے کیڑھی طرح دا پاݨی ہے۔ اچھا، اے وی تے ہے نا، پاݨی بڑا بیس کریندا پیا ہوندے معدے کوں۔ بیماریاں ہمیشہ پاݨی دی خرابی توں پیدا ہوندیاں نا۔ اے پاݨی صاف ستھرا ہے تے ول تے ٹھیک ہے۔ ݙیکھو نا، او جیڑھے شربت بݨیندے پئے ہوندن یا جتھاں وی ریڑھیاں والے کھڑے ہوندن، اے نہیں پتہ اوں علاقے دا پاݨی کیسا ہے۔ ہاں، ٹھیک ہے، گھر تے فلٹر کیتا ہویا پاݨی کڑوا ہے، بھاری پاݨی ہے، تے اوندی وجہ کر کے جیڑھے نا کھارا پاݨی ہے، او استعمال کریندے پئے۔ انہاں نے اوں ٹائم تہاکوں گھوٹا پلا ݙتے یا کوئی ایسی چیز، تے اوندے چ قدرے انہاں نے چینی مٹھا ضرور ملائے۔ خواہ او پاݨی کھارا ہئی، خراب ہئی، تے او چینی دے ذائقے نال ملاوݨ دے نال او ذائقہ چیز پتہ ہی نہیں لڳسی۔ اوں ٹائم پتہ لڳسی جیلے تہاݙے پیٹ دے اندر گڑگڑاہٹ پیدا تھیسی۔ سمجھے؟ اور جیلے اے تکلیف پیدا ہوسی، مروڑ پیدا ہوسی، تساں کچھ دیر سفر کر کے اڳوں ڳئے ہو، ول پتہ لڳسی جیلے ٹھنڈے پسینے وی آوݨ پئے ڳئے، جسم وی تہاݙا لولا ہووݨ پئے ڳئے اور تھکاوٹ اور کمزوری محسوس تھیوݨ پئے ڳئی ہے، غنودگی آوݨ پئے ڳئی ہے۔ وومٹنگ دی شکایت پیدا تھی ڳئی ہے، اوں ویلے احساس تھیندے یار میں اے چیز پیتی ہے نا، اے تاں میرے واسطے مناسب نہ ہے۔ صحیح، صحیح، صحیح۔ یعنی سب کول پہلے تاں ضروری ہے کہ ایں تے اجتناب کیتا ونڄے۔ اچھا، ٻیو حل وی تاں ہے، جے تساں گھروں نکلدے ہو، جیویں اساں کھاݨے واسطے ہک ٹفن نال گھن کے چلدن، گھروں اپݨے پاݨی دی بوتل جیڑھے نا گھر چوں اپݨے نال سفر تے ویندے پئے وے گھن کے چلو، احتیاط کر کے ونڄو، سمجھے، او اچھی چیز ہے، اپݨا انتظام کر کے آؤ گھروں۔ صحیح۔ اور اوندے علاوہ اصول اے کہ اگر تساں ہک جگہ کنے ٻئی جگہ سفر کر کے ڳئے ہو، اوں علاقے دا نہیں معلوم کہ پاݨی کیسا ہے، خوراک کیسی ہے۔ ہاں، بالکل۔ حدیث شریف ہے کہ تساں اپݨے گھر کنے اپݨے نال کوئی چیز گھن کے ونڄو، جے ٹائم اتھاں پہنچو تساں اوں علاقے دا پاݨی اپݨے اوں پاݨی دے وچ شامل کر گھنو۔ ٹھیک۔ او ملا کے اوں گلاس ہی شامل کر کے ول پیوو تساں، تاکہ کچھ دیر بعد، کچھ ݙینہہ تک تہاکوں اتھاں ٹھہرنا ہے اگر، تو او اتھوں دا پاݨی جیڑھا نا، او تہاکوں خرابی پیدا نہ اچھا، چلو، اے تاں اوں زمانے دی ڳالھ ہے جݙاں کہ منرل واٹر کائنا آیا ہے، میں آہدی ہاں جیڑھی ڳالھ کریساں، ٹھیک ہے نا؟ فلٹریشن پلانٹ کوئی نہ ہے، کوئی ایسی نہ ہے، اڄ تاں ہر سہولت موجود ہے ہر جگہ تے۔ ہر سہولت موجود ہے پئی۔ ٻئی ڳالھ، ݙوجھی ڳالھ ہے کہ میں خود جل ٻاہر ڳئی سفر تے، تے میں جل ٻاہر ویندی ہاں تے میں ہمیشہ کوشش کریندی ہاں کہ علاقے دا، شہر دا پاݨی نہ پیواں تھے، کیونکہ میکوں پتہ ہوندے کہ میکوں ہضم نہیں تھیوݨا اور اکثر موشن دی شکایت تھی ویندی ہے، بچیاں کوں وی تھی ویندی ہے۔ ایندے کول اچھا کہ منرل واٹر اگر تہاݙی افورڈ کر سڳدے ہو تساں تے ول او پلاؤ یا ول بوائل کر گھنو اوں علاقے دا پاݨی۔ کیا اے بہتر نہیں ہے زیادہ؟ بوائل کر کے کیتا ونڄ سڳدا ہے۔ تے جیڑھا ہے نا، ایں حوالے نال بہتر ہے کہ اساݙے کولوں ہک چیز ہوندی ہے طب دے اندر، جیکوں آکھدن امرت دھارا۔ اچھا۔ سمجھے نا جی؟ اور اے جے ٹائم تساں، اے چھوٹی جی اتنی ہک شیشی ہوندی ہے، اور اوکوں تساں اگر پاکٹ ہی رکھ سڳدے ہو، کوئی وزن کوئی نہیں، کوئی ایسی چیز نہیں، کہیں علاقے چ ڳئے ہو، کہیں ٻئی جگہ دے اُتے، تساں اوں علاقے دے پاݨی دے اندر چند قطرے پا لو۔ ٹھیک ہے۔ او تہاݙا او پاݨی وی امرت دھارا ہی کیوں ناں ہے پئے؟ او اس واسطے کہ اے تقریباً ہر مرض دا بہترین علاج موجود ہے ایندے اندر۔ ٹھیک ہے۔ اے خصوصاً گرمی دے موسم دے اندر اے جیڑھیاں بیماریاں گرمی دی وجہ کر کے ہوندین، ہیضہ تھی ڳئی، ڈائریا ڈسینٹری تھی ڳئی، سمجھے، معدے دے کوئی وی امراض تھی ڳئے، او ان دا ایندے اندر مکمل حل موجود ہے۔ ٹھیک۔ اور اے سینکڑے بیماریاں دا ہکا علاج ہے۔ ٹھیک ہے، واہ جی واہ۔ اچھا، واہ جی، ڈاکٹر صاحب، تہاݙے کول وی کوئی ایسا ہے پیا، کوئی ایسا امرت ہے پیا جیندے نال سارے بیماریاں دا ہکو علاج تھی ونڄے؟ ممکن ہے کیا؟ نہیں، فی الحال ساݙے کول خصوصی طور تے ڈرپ پریکٹس انہاں دے کول خصوصی علاج ہے۔ نہیں، نہیں، ساݙی کوئی ڈرپ پریکٹس کوئی نہیں۔ ہاں۔ اور ساݙے کول ایسا کوئی نسخہ کوئی نہیں کہ ساری بیماریاں دا ہک، ہاں، پروگریس ضرور ہے انہاں دے وچ کہ ایسا فیوچر they وچ شاید کوئی ایسی میڈیسن آ ونڄے کہ او ساری بیماریاں جیسے ڳالھ کریندے پئے سے کہ لوگ ایویں سمجھدے ہن تے ازیوم کریندے ہن تے کہ ہک ڈرپ لڳ ویسی تے ہک جناب جی اوندے بعد ساݙے سارے مسئلے حل تھی ویسن تے چکر مک ویسن تے ڈائریا مک ویسی، ہر چیز مک ویسی۔ کیونکہ اساں اگر بیماریاں نوں یعنی کہ کلاسیفائی کروں نا، فرض کیتا اساں تھروٹ توں لے کے تلے اینس تک اساں وینے، ہر ایریے دی بیماریاں مختلف ہن۔ بالکل۔ اور انہاں دی وجوہات مختلف ہن۔ لہٰذا اے پاسیبل نہیں کہ ہر بیماری دا فی الحال، ہاں، اگر کوئی ایسی دوائی ایجاد ہو ویندی ہے جیندے وچ ہر بیماری یا جتنے جراثیم ہن انہاں نوں، انہاں دے اُتے او اثر کرے، تے وت تاں او صاف ظاہر ہے ہک میریکل ہو سکدا ہے کہ جناب سر دی بیماری ہے یا واش روم دی بیماری ہے، پیٹ دی بیماری ہے، جوڑاں دے درد دی بیماری ہے اور اے کیپسول کھاؤ، سب کچھ ٹھیک ہو ونڄے۔ ان فیوچر ہوپ سو، اور ایندے اُتے پروگریس ہوندی پئی ہے، لیکن فی الحال ایسا کوئی ساݙے کول کیپسول کوئی نہیں کہ جناب ہر بیماری دا ہکو کیپسول۔ صحیح۔ اچھا، ڈائریا وچ جے ٻہوں زیادہ ہووے، موشن بلڈ آوݨا، کجھ ایں حوالے نال ݙسیسو۔ جی، جیویں تساں پہلے اساں معدے دی ڳالھ کریندے پئے سے، اگر اوندے بارے چ اساں ڳالھ کروں تاں اساں معدے دی بیماریاں نوں مختلف کیٹیگریز دے وچ اساں انہاں نوں کلاسیفائی کریندے۔ مثال دے طور تے اساں اگر اتھوں شروع کریندے کہ سب توں پہلے کہ جتھ سانوں بھکھ نہیں لڳدی، ٹھیک ہے۔ ذائقہ نہیں بݨدا یا بیڈ ٹیسٹ ہے، منہ دے وچ سمیل آندی ہے یا کھٹے مٹھے ڈکار آندے رہ ویندے نے، منہ دے وچ زخم بݨ ڳیا، السر بݨ ڳیا۔ اگر اس توں تھوڑا جیہا اساں تلے آنے آں تے جناب سانوں اے کہ خوراک پھسݨا شروع ہو ویندی ہے۔ ٹھیک ہے۔ کہ جی اتھے روٹی پھسدی ہوئی محسوس ہوندی ہے، گلوبس فیل ہوندا ہے یا کوئی گیس دا گولا محسوس ہوندا ہے، بھاری پن محسوس ہوندا ہے، بوجھ محسوس ہوندا ہے۔ اگر اس توں تلے آ ویندے ہیں تے جناب اساں معدے دی خوراک دے نال ہی اتھے کہ اتھے جناب پریشر محسوس ہوݨ شروع ہو ویندے۔ اگر اس توں تھوڑا جیہا تلے آنے ہیں تے جناب معدے دے وچ سڑن محسوس ہوݨ لڳ ویندی ہے، اتھے جناب جلن شروع ہو ویندی ہے، برننگ شروع ہو ویندی ہے، اندر درد شروع ہو ویندا ہے۔ بعض اوقات لوگ فیل کریندے کہ شاید کسے نے چھرا گھونپ ݙتا، اتنا سانوں شدید درد ہونا شروع ہو ݙتا۔ بعض لوگاں دی ہوندی ہے کہ جناب اتھے درد ہوندا ہے اور پچھوں کمر وچوں نکلدا پیا۔ بالکل۔ بعض لوگاں دی ہوندی ہے کہ جناب اساں تھوڑا جیہا کھانا کھانے ہوں، ایویں لڳدا ہے کہ بہت سارا کھانا کھا لیا۔ ابھارا تھی ویندے۔ پیٹ بھاری ہو ویندا ہے، ہیوینس فیل ہوݨ شروع ہو ویندی ہے، بلوٹنگ شروع ہو ویندی ہے۔ بعض لوگ ہوندے ہن کہ جناب اساں جیویں کھانا کھادا، فوراً ساݙے پیٹ وچ مروڑ اٹھا، سانوں واش روم ونڄݨا پئے ڳیا۔ ٹھیک۔ بعد اگر تھوڑے جیہے تلے ویندے ہیں تے جناب گیسٹروپریسس جینوں آہدے ہیں کہ جیندے سٹومک دی جیڑھی موومنٹ ذرا سلو ہو ویندی ہے۔ اوندے وچ کہ او فوڈ سٹے زیادہ دیر کریندی ہے، ایک نیچرل جیڑھا پاتھ وے ہے کہ خوراک منہ دے ذریعے ڳئی، معدے چ ڳئی، اتھوں چرننگ ہوئی، اوندے بعد سمال انٹسٹائن، اوندے بعد لارج انٹسٹائن، اور جتنی ابزارب ہونی ہوئی ہو ڳئی، جیڑھا ویسٹ پروڈکٹ ہے او ساݙا سٹول دے ذریعے نکل ڳیا۔ ٹھیک۔ اگر اساں اس توں تھوڑے جیہے اڳاں ویندے ہیں تاں معدے دے وچ ایک السر بݨ ڳیا۔ ہاں۔ السر بیسیکلی اساں اونوں ڈیوائیڈ، یعنی کہ ڈیفائن کریندے ہیں کہ جس ٹائم ساݙا میوکوزا، جیڑھی ساݙی معدے دی جھلی ہے، اوندے وچ زخم آ ونڄے۔ ٹھیک ہے، اچھا، معدے دے السر دے حوالے نال ڳالھ وی کریسوں، کیونکہ ٻہوں زیادہ اساکوں اے بیماری نظر وی آندی ہے، اکثر لوگ شکایت وی کریندے نظر آندے کہ میرے تے معدے وچ السر ہے پیا، اے کتنی سیریس بیماری ہے، کیا ایندا علاج ہے، حوالے نال ڳالھ وی کریسوں۔ ناظرین، ویلا تھی ڳئے چھوٹی بریک تے، کتھے نہ ویسو، ساݙے نال رہسو۔ Welcome back ناظرین، خوش آمدید آکھسوں تہاکوں سویل دے رنگ وچ۔ اور بریک کول پہلے ڈاکٹر صاحب نال ڳالھ تھیندی پئی ہے معدے دے السر دے حوالے نال، اور اے ہک بیماری جیڑھی ہے کامن نظر آندی ہے۔ کجھ ڄاݨݨا چاہساں کہ ایندے نال کیا تھیندا کیا ہے؟ جے کہیں کوں معدے دا السر آکھا ونڄے تے ٻہوں سارے لوگ گھبرا ویندے تھے، پریشان تھی ویندے تھے، اے مرض ہے کیا؟ بیسیکلی میں تاں جیویں پہلے عرض کیتا ہے کہ معدے دا السر توں مراد اے ہے کہ تہاݙی جیڑھا میوکوزا دی جھلی ہے، یعنی کہ معدے دی جیڑھی لیئر ہے یا جیڑھی اندر والی لیئر ہے، اوندے وچ زخم بݨ ونڄے۔ ٹھیک۔ علامتاں تقریباً اوہی ہوندیاں، یعنی کہ تیزابیت محسوس ہووݨا، درد محسوس ہووݨا، جلن محسوس ہووݨا، یا ایویں لڳݨا کہ کسے نے اندر کوئی چھرا گھونپ ݙتا ہے۔ ٹھیک۔ اور سیم علامتاں ہی گیسٹرائٹس، جینوں اساں آہدے ہیں کہ جی معدے دی سوزش ہو ڳئی، انفلیمیشن ہو ڳئی، اوندے وچ وی ایہی ہوسی۔ گیسٹرو ایسوفیجل ریفلکس ہے، جیندے وچ معدے دے وچ تیزاب اتے نوں چیزاں آندیاں۔ او بیسیکلی اے ہوندے کہ معدے دے وچ جیڑھا ساݙا نارمل نیچرل السر ہے، HCl، او اتے ایسوفیگس دے وچ آندا ہے، خوراک دی نالی دے وچ آندا ہے، اور سانوں اس حصے دے جیڑھا نا تیزاب لڳدے ہمیشہ اتے کھاݨا نکلدے ٻاہر۔ ہاں، بالکل۔ اوندے وچ بیسیکلی اے ہوندا ہے کہ جیڑھا ساݙا لوئر ایسوفیجل سفنکٹر ہوندا ہے، جیڑھا معدے تے خوراک دی نالی the junction ہے، اتھے ایک نیچرل ویلو لڳا ہویا ہے۔ ٹھیک۔ کہ خوراک آندی ہے تو ویلو کھل ویندا ہے۔ ٹھیک ہے۔ اوندے بعد او بند ہو ویندا ہے۔ ٹھیک ہے۔ کجھ لوگاں دے وچ او ویلو انکمپیٹنٹ ہو ویندا ہے، او ڈیمیج ہو ویندا ہے، اوندے نال او ویلو کھلا رہ ویندا ہے۔ ٹھیک۔ او جیلے ویلو کھلا رہندا ہے تے معدے والا جیڑھا تیزاب ہے او اتے نوں آندا ہے، چھلکدا رہ ویندا ہے۔ ٹھیک۔ او جیلے اتے نوں آسی، کیونکہ اتے دی جیڑھی لیئر ہے ایسوفیگس دی، او ڈفرنٹ ہے، معدے دی جیڑھی لیئر ہے او ڈفرنٹ ہے۔ معدے والی جیڑھی ہے او HCl نوں ریزسٹنٹ ہے، او اوندے نال کجھ نہیں ہوندا، انٹل کہ اوندے وچ کوئی کٹ نہ لڳے، کوئی زخم نہ بݨے، کوئی کھڈا نہ پوے۔ ٹھیک۔ اتے والی جیڑھی ہے او HCl نوں سینسیٹیو ہے، او جیویں اتے ونڄ تے لڳدا ہے اونوں تیزاب، اگر تساں نارملی جلد تیزاب لؤ تو بہت زیادہ پین، جلن، ساڑ محسوس ہوندی۔ بالکل۔ ایویں ہی اتھے فیلنگ آندی۔ تے اوندے وچ وت جیڑھے ساݙا علاج ہوندا ہے کہ لائف سٹائل جیڑھا ہے او موڈیفیکیشن ہیں، کجھ ڈائٹری موڈیفیکیشنز ہیں، اور اوندے بعد جیڑھا ہے او کجھ خوراک دے وچ احتیاطاں ہن اور اوندے بعد میڈیسن آ ویندی۔ ٹھیک ہے۔ اساں جیویں تلے کریندے پئے سے کہ معدے دا السر، اوندے بعد چھوٹی آنت دا السر۔ ٹھیک ہے۔ بالکل معدے توں اڳوں جیڑھا او چھوٹی آنت شروع ہوندی ہے۔ اے زخم معدے چ وی بݨ سڳدا ہے، چھوٹی آنت چ وی بݨ سڳدا ہے۔ ٹھیک۔ اوندے بعد وݙی آنت آ ویندی ہے، اور وݙی آنت دے جیڑھے مسئلے مسائل ہن، اوندے وچ ہے کہ موشن لڳ ونڄݨا بہت زیادہ۔ یہ روٹین لڳی رہندی ہے تے اے نہیں کہ موشن جیڑھے ہن او مختلف طرح دے ہو سڳدے ہن، بالکل پاݨی دی طرح واٹری سٹولز ہو سڳدے ہن۔ اوندے بعد بعض لوگاں چ ہوندے ہن کہ کسے ٹائم پاݨی دی طرح آ ڳئے، کسے ٹائم وچ مینگڑاں نکل آ ڳئیاں۔ ٹھیک۔ ٹھیک ہے۔ کجھ لوگاں دے وچ ہوندا ہے کہ جناب سدھے پھس ویندے ہن اور سائیڈ توں جیڑھا ہے او پتلا پخانہ ہے او سلپ کر کے نکل ویندا ہے۔ ٹھیک۔ کجھ لوگاں چ ہوسی کہ ہفتہ 10 ݙینہہ پخانے لڳ ڳئے اور اوندے بعد جیڑھا ہے او قبض ہو ڳئی۔ ٹھیک۔ کجھ لوگاں چ ہوسی کہ مسلسل پخانہ لڳا کھڑا ہے۔ ٹھیک۔ اوندے وچ خون آندا پیا ہے۔ کجھ لوگ چ ہوندے ہن کہ جی پخانے واسطے ڳئے، انہاں نوں حاجت کیتی، پخانہ آیا، لیکن فوری دوبارہ حاجت محسوس ہو ڳئی۔ ٹھیک ہے۔ کجھ ایسا ہوسی کہ تلے تہانوں بوجھ محسوس ہوسی، ہر ٹائم ایویں لڳسی کہ کوئی نہ کوئی something is there, feeling of heaviness، ایویں لڳسی کہ جسم ٻاہر آندا ہے۔ اگر خدا نہ خواستہ بلیڈنگ ہووے، انکمپلیٹ ایویکویشن، کہ اگر تساں ہک دفعہ واش روم ڳئے ہوئے تہانوں سیٹسفیکشن فیل نہیں ہوندی، فوراً دوبارہ حاجت محسوس ہوندی پئی ہے، تلے بوجھ محسوس ہوندا پیا ہے، بلڈ آندا پیا ہے یا کوئی چیز جسم دا حصے چوں ٻاہر آندا پیا ہے۔ ٹھیک ہے۔ اس صورت وچ بغیر وقت ضائع کیتے فوری ڈاکٹر نوں چیک کراؤ اور اپݨی تلی وݙی آنت دا معائنہ کراؤ، کولونوسکوپی کراؤ۔ ٹھیک ہے۔ کیونکہ اوندے وچ مختلف بیماریاں ہن۔ ہر پخانے چ خون آوݨا یا ہر یعنی کہ موشن لڳ ونڄݨا سادہ ڈائریا نہیں، اونوں پراپرلی انویسٹیگیٹ ہوݨا چاہیدا ہے۔ اوندے وچ تلے کینسر وی ہو سڳدا ہے، اوندے وچ تلے بواسیر وی ہو سڳدی ہے، اوندے وچ تلے السر وی ہو سڳدا ہے، اوندے وچ تلے السریٹو اور اگر کولائٹس وی ہو سڳدی ہے۔ کہیں ویلے مطلب بلڈ آندا ہووے تھیا، ول اوندے واسطے کیا؟ جی، میں او عرض کریندا پیا نا کہ اگر مثال دے طور تے اساں ایج کرینے 40 سال اور 40 سال اتے۔ ٹھیک ہے۔ 40 سال توں اگر اتے کوئی بندے نوں کسے وی ٹائم خون آ ڳیا پخانے دے رستے، ٹھیک ہے، 6 مہینے دا اگر وقفہ وی ہووے۔ ٹھیک ہے، اونوں لازمی ہک دفعہ چیک اپ اپݨا کراوݨا چاہیدا ہے، کولونوسکوپی ضرور کراوݨی چاہیدی ہے۔ اوندی وجہ اے ہے کہ 40 سال دے اتے ساݙے آنت دے وچ جیڑھی کینسر دی گروتھ ہے، او ٻہوں زیادہ ہو ویندی ہے۔ اوہو۔ ٹھیک ہے۔ انٹرنیشنلی ریکمنڈڈ ہے کہ 40 سال دے اتے ہر بندے دی کولونوسکوپی ہونی چاہیدی ہے۔ ٹھیک۔ اوندی وجہ اے ہے کہ اگر خدا نخواستہ کوئی گروتھ ہوندی پئی ہے، کوئی کینسر بݨدا پیا، تو بروقت تشخیص ہووے، اوندا پراپرلی علاج ہووے اور او ختم۔ کیونکہ اے آنت the cancer ایسا ہے جیڑھا قابل علاج ہے۔ ہاں۔ ٹھیک ہو سکدا ہے، 100% ٹھیک ہوسی۔ لیکن اگر او ایکسٹینڈ کر ڳیا، میٹاسٹیسس ہو ڳئی، پھیل ڳیا، اوندے بعد علاج جیڑھا ہے او جسٹ سمپٹومیٹک رہ ویندا ہے، اوندا کوئی فائدہ نہیں ہوندا۔ صحیح۔ ایویں ہے کہ ہر خون آوݨ دا مطلب بواسیر نہیں۔ ٹھیک ہے۔ کہ جینوں خون آندا پیا، نہیں سئیں بواسیر ہے، بواسیر ہے۔ جی بالکل، اے بڑا ہک کامن مسئلہ ہے۔ حکیم صاحب کولوں وی مشورہ میں ضرور گھنساں بواسیر دے حوالے نال، اور تساں تے اوندے وچ جیڑھا ہے، کیونکہ 40 سال دے اتے اوندے وچ او کینسر وی ہو سکدا ہے۔ اچھا۔ اوندے وچ او السریٹو کولیٹس وی ہو سکدی ہے، اوندے وچ او پولپ وی ہو سکدا ہے، اوندے وچ اے وی میلفارمیشن وی ہو سکدی ہے، اوندے وچ او سولیٹری ریکٹل السر سنڈروم وی ہو سکدا ہے۔ ٹھیک ہے۔ ڈسینٹری وی ہو سکدی ہے۔ ٹھیک۔ اور جیویں اگر کوئی کارڈیک پیشنٹ ہے، ہارٹ پیشنٹ ہے، اوندے وچ ٹیلنجیکٹیزیا وی ہو سکدے ہن۔ اوندے وچ میزنٹیرک اسکیمیا وی ہو سکدا ہے۔ بعض لوگ ایسے وی ہوندے ہن جیڑھے 60 پلس یا 50 پلس ہوندے ہن، انہاں نوں ہارٹ the issue ہوندا ہے۔ اتے جیویں انجائنا ہوندا ہے، ایویں انٹسٹائنل انجائنا وی ہوندا ہے۔ ٹھیک۔ انتڑیاں دے وچ خون دیاں جیڑھیاں نساں ہوندیاں، او بند ہو ویندیاں۔ اوندے نال شدید پیٹ وچ درد ہوندا ہے اور پخانے وچ خون شروع ہو ویندا ہے۔ اوہو۔ اور او فوری طور تے اوندے وچ آپریشن دی ضرورت ہوندی ہے، ادروائز او آنت ڳل ویندی ہے، کیونکہ او اسکیمیا ہوندا ہے، آنت بالکل ڳل ویندی ہے اور آنت او کٹݨی پے ویندی ہے۔ اوندے وچ بغیر ٹائم ضائع کیتے، اسے پر میں آہدا پیاں کہ ایج بڑی میٹر کریندی۔ ٹھیک۔ ایج اور سمپٹمز۔ ٹھیک، لیکن اڄ کل تو یوتھ وچ ہی مسئلے نظر آندے پئے نا، کیونکہ انہاں دے پراپر ڈائٹ کائنی، اگر ڈائٹ ہے تاں جیویں ہݨ بچے ہن، بچے ہن فرض کیتا۔ ہاں۔ اگر تساں 12، 13 سال تک ہݨ تاں ایج والی ڳالھ ہی نہیں رہ ڳئی نا، ساݙی غذا ہی ایسی بݨ ڳئی ہے۔ اگر تساں 14 سال تک بچیاں نوں کنسیڈر کریندے ہو، انہاں چ اگر خون آندا پئے، انہاں دے وچ وجوہات مختلف ہوسن، انہاں دے وچ بواسیر، کینسر، اے چیزاں کوئی نہ ہوسن۔ انہاں دے وچ پولپس ہوندن، بچیاں دے وچ مینلی پولپس ہوندن، خاص طور تے چھوٹے بچیاں دے وچ۔ او جووینائل پولپس وی ہو سکدن، ہائپرپلاسٹک پولپس وی ہو سکدن، سمپل پولپس وی ہو سکدن، ملیگننٹ وی پولپ ہو سکدن۔ کجھ فیمیلیل پولپس ہوندن، او ہوندے ہی چھوٹی ایج دے وچ ہن، انہاں دے منہ دے وچ السرز بݨدن، ریڈش ہوندن، اتھے کریکس آ ویندن اور بلیڈنگ آندی رہ ویندی ہے۔ انہاں واسطے وی او کولونوسکوپی ہے، او پوری فیملی دی کرݨی پے ویندی۔ ٹھیک ہے، کولونوسکوپی مہنگی ہے، ایندا کیا ہے؟ مہنگی نہیں۔ ہاں جی، لمیٹڈ جیڑھا ہے او نارمل قیمت وچ ہو ویندی، لیکن زندگی توں کوئی چیز، بالکل کوئی چیز قیمتی کائنی، واقعی۔ اچھا، اوندے بعد اساں آ ویندے ہیں مڈل ایج دے وچ، یعنی کہ اساں 20 ٹو 40 the age وچ آ ویندے ہیں۔ اوندے وچ اگر زیادہ تر بلیڈنگ جیڑھی ہوندی ہے، او کیونکہ اس ٹائم ورکنگ سٹیج ہوندی ہے، اگر کانسٹیپیشن مسلسل رہ ڳئی، خوراک ساݙی ایسی ہے جیندے وچ فائبر دی مقدار ٻہوں گھٹ ہے، پاݨی دی مقدار ٻہوں گھٹ ہے، اینگزائٹی، ٹینشن لیول ٻہوں زیادہ ہے، ٻیٹھݨ دا کم ہے، ایکسرسائز ہے کوئی نہ، سٹریننگ ٻہوں زیادہ ہوندی ہے۔ جیویں لوگ رات تک اڄ کل بچے جاڳدے ہن، تے ہک روٹین بݨ ڳئی، فیشن تھی ڳیا نا۔ تے اوندے وچ جیڑھا ہے او بواسیر بݨݨ دے چانسز ٻہوں زیادہ ہوندے۔ ٹھیک ہے۔ اس دوران اگر آف اینڈ آن بلیڈنگ ہوندی، ہݨ بلیڈنگ دے وی ایک ٹائمنگ بڑی میٹر کریندی ہے۔ آیا سٹول پاس کرݨ توں پہلے بلیڈنگ ہوندی پئی ہے، مکس ہو کے آندی پئی ہے یا بعد وچ آندی پئی ہے۔ ٹھیک۔ اوندے نال بیماریاں دی نوعیت مختلف ہو ویندی ہے۔ کہ اگر پہلے قطرے ڈھاندے پئن، اوندی تشخیص مختلف ہے، مکس ہو کے آندی پئی ہے، اوندی تشخیص اچھا، اکثر لوگ آپریٹ کرا گھندن بواسیر دی، میں ڳالھ کریساں، اوندے بعد وی انہاں کوئی شکایت دوبارہ وی لاحق تھیندی ہے۔ ہاں، بواسیر بیسیکلی ایک ایسی بیماری ہے جیڑھی بیسیکلی کانسٹیپیشن ریلیٹڈ ہے۔ ہاں۔ اے بیسیکلی ہوندی خون دیاں نساں ہوندیاں تلے جیڑھی او پھل ویندیاں۔ ٹھیک ہے۔ انہاں پھلݨ دی جیڑھی وجہ ہے او ہے سٹریننگ، یعنی کہ سٹول پاس نہیں ہوندا پیا، زور لڳدا پیا، لڳدا پیا۔ ٹھیک۔ مسلسل ٻیٹھے رہوݨا۔ اوندے بعد ساݙی خوراک دے وچ فائبر دی مقدار دی کمی، پاݨی دی کمی۔ ٹھیک ہے۔ جس ٹائم ہارڈ سٹول ہوسی، پریشر پوسی، او ویسل دے وچ، کیونکہ جیڑھی وݙی آنت ہے بیسیکلی ایک لیومن ہے، ایک سمجھ لو نالی ہے۔ ٹھیک۔ نالی دے وچ جیڑھا نا نیگیٹو پریشر جنریٹ ہوندا ہے۔ اوندے نال او ویسل جیڑھے نا او پھلݨا شروع ہو ویندے۔ ٹھیک۔ او جیلے پھلدیاں، ایویں پریشر ودھسی، کوئی ہارڈ سٹول پاس ہوسی، کوئی بہت زیادہ سپائسی چیزاں ہوسن، او پھٹدیاں، اتھوں بلیڈنگ شروع ہو ویندی۔ ٹھیک ہے۔ او کجھ عرصے بعد جیلے او ایویکویٹ ہو ویندیاں، پاݨی یعنی کہ خون انہاں چوں نکل ویندا ہے۔ ٹھیک ہے۔ اچھا، فائبر دی کمی کول تھیندے اور فائبر جیڑھا ہے اٹے وچ جیڑھا ہے، جیڑھا اساں چھاݨ کڈھ گھنے اوندے وچ پایا ویندے تھیا، اور ایں ڳالھ دا میں اکثر آہدی ہوندی ہاں کہ جناب جی چھاݨ سمیت جیڑھا ہے اٹا ملا کرو، ساݙے کیونکہ روٹین بݨ ڳئی ہے ساݙے اوندے علاقے وچ، اپݨے معاشرے وچ ایسے لوگ اٹا چھݨیندے ضرور ہے تے جیڑھا چھاݨ ہے او تاں نکل ڳیا نا۔ ایکچولی اڄ کل جیڑھا ہک تے اے کہ بازار وچوں جیڑھا اٹا ملدا پئے اوندے اندر فائبر کائنی۔ ٹھیک ہے۔ اور ݙوجھا ہے جیڑھا گھر تے گندم گھن کے وی ویندن۔ کجھ چکیاں ایسیاں ہن کہ انہاں دے اندر جیڑھا نا او چھاݨ والا سسٹم ہوندا ہی کائنی۔ ٹھیک ہے۔ جیندی وجہ کر کے جیڑھا نا فائبر اٹے دے وچ نہیں رہ ویندی اور ضائع تھی ویندی۔ او اتنی تیز انہاں دی یا ہوندی ہے کہ او جلݨ دی وجہ کر کے او جل ویندے۔ ٹھیک۔ بہتر ہے چکی او اچھی ہے اٹے دے حوالے نال گندم پیسݨ واسطے، جیڑھی کہ پتھر دی چکی ہے۔ سمجھے جی؟ پہلے زمانے دی ہک دور دی ہوندی ہے، اڄ وی میسر ہو سڳدی ہے آسانی دے نال، اگر اساں چاہوں تاں تھوڑی جی محنت، تھوڑی جی مشقت دے نال او چیز مل سڳدی ہے اساں کوں۔ اور او اساں اگر اپݨے گھر وچ وی لا سڳوں تاں او کوئی مشکل کائنی، آسان اوندا طریقہ ہے۔ نہیں تاں بازار وچ ایسے کجھ پوائنٹس موجود ہن جنہاں دے کول پتھر دی چکی ہے۔ اوں علاقے کنے، اوں جگہ توں، اوں چکی توں اساں اپݨی گندم پسواؤں، جیندی وجہ کر کے جیڑھا نا او ساکوں چھاݨ وی میسر آ سڳدے اور خالص اٹا وی مل سڳدا ہے اور او اساݙے واسطے بہتر ہک روٹی اچھی غذائی حوالے نال تیار ہو سڳدی ہے۔ اگر اٹے دے اندر چھاݨ کائنی تاں بازار وچ کھلا چھاݨ وی مل سڳدا ہے اڄ کل۔ ٹھیک ہے۔ او اضافی طور تے ہک گھن گھنو، اچھی دکان توں کہیں توں ملدے، لازمی ضرور ملدے۔ اور ایندے علاوہ اے ہے کہ او خوراک باقی استعمال کرے، جیویں کہ اڄ کل کھیرے دا موسم ہے۔ ٹھیک ہے۔ سمجھے جی؟ اور جنہاں دے اندر فائبر دی مقدار زیادہ ہووے، جیویں کھیرا ہے تہاݙے کولوں، اور ایں طریقے امرود ہے تہاݙے کولوں، پائن ایپل ہے تہاݙے کولوں، ایں کوں اگر زیادہ استعمال کیتا ویسی تاں او کدو ہے سبزی دے اندر، ٹنڈا ہے، توری ہے، سلاد ہے، سلاد دے پتے ہن، اے استعمال کریسو تے اے تہاݙی ایندی کمی بیشی دور کر ٹھیک ہے۔ اچھا، قبض دے حوالے نال ڳالھ کریسوں اور اوندے بعد بواسیر جیڑھا ہے، کجھ بادی بواسیر ہے اور خونی بواسیر ہے، ایندے علاج دے حوالے نال ڄاݨسوں، ٹوٹکے تہاکوں ڄاݨنا خصوصی طور تے جیویں ڈاکٹر صاحب نے فرمایا کہ کانسٹیپیشن ایندے وچ بہت زیادہ، قبض بواسیر دے اندر ایندی پہلی وجہ جیڑھی ہے نا وݙی، او قبض ہے۔ ٹھیک ہے۔ اور ایندے وچ کیوں ہوندے کہ وینز پرومیننٹ ہووے نے، کھل ویندے۔ معذرت دے نال اساں ڄاݨنا وی چاہسوں کہ خوراک کیڑھی کھاوݨی چاہیدی ہے، ڈائٹ کیڑھی ایسی گھنوں کہ جیڑھا کوئی مسئلہ ہی نہ تھیوے، اگر تھیوے تاں ول ایندا سولوشن we ڄاݨسوں چھوٹے بریک they بعد۔ Welcome back ناظرین، خوش آمدید آکھسوں تہاکوں سویل دے رنگ وچ۔ اور بریک وچ ڳالھ تھیندی پئی ہے ڈاکٹر صاحب، بلکہ بریک دے دوران تھیندی پئی ہے ڳالھ، تے ڈاکٹر صاحب آہدے پن کہ میں آکھیا بھئی کہاݨیاں جیڑھے نا بہت سارے لوگ بݨیندے وی ہن، سݨیندے وی ہن، جیڑھے کول آندے ہوسن پیشنٹ، تے ول تسلی نال سݨدے انہاں دی۔ ہاں، تاں پیشنٹ دی ڳالھ سݨنا بیسک ٻہوں وݙا بنیادی نکتہ ہے۔ اگر تساں مریض دی پوری ڳالھ نہ سݨسو، تساں اوندے پراپر تشخیص نہیں کر سڳدے، بالکل۔ اوندا پراپر علاج نہیں کر سڳدے۔ ہاں۔ اس واسطے اچھا، اوندی ڳالھ پکڑیندے کیویں؟ ہݨ کہاݨی وچ کتھاں سٹارٹ تھیندے، اساں اے کھادا، اے پیتا، ول ساݙے نال اے تھیا، گڑ گڑ تھیا، جیڑھا کجھ وی تھیا معذرت دے نال۔ اور اوندے بعد ول اساں، مطلب، ہک لمبی کہاݨی چوں ڳالھ پکڑیندے کیویں؟ اصل سمجھ آندی پئی کہ درد ہے کیا، مرض ہے کیا اوں بندے کوں؟ اونوں لیڈنگ کویسچن بیسیکلی پٹ کرنے ہوندے۔ ہاں۔ اور اس توں او اپݨی خود ڳالھ نوں مروڑ تے اس پوائنٹ تے لے تے آندے نے۔ صحیح۔ لیکن مریض نوں ٹائم ݙیوݨا زیادہ ضروری ہے۔ اگر پیشنٹ نوں ٹائم نہ ݙیسوں تے او اپݨی، کیونکہ بہت ساریاں ایسیاں چیزاں ہوندیاں جیڑھیاں پیشنٹ واسطے بڑیاں امپورٹنٹ ہوندیاں، لیکن او ڈاکٹر واسطے اتنی امپورٹنٹ نہیں ہوندیاں۔ بالکل۔ لیکن اگر تساں او مریض دی ڳالھ ہی او نہ سݨسو، او کہسی لو جی میں تے ڈاکٹر صاحب سݨیا ہی نہیں، میں تے ݙٹھا ہی نہیں، چیک ہی نہیں کیتا۔ صحیح، صحیح۔ بعض اوقات ایسی بیماریاں ہوندیاں جیڑھیاں تساں صرف اوہدی ہسٹری تے تساں ڈائگنوز کر لیندے ہو۔ ٹھیک۔ لیکن اونوں چیک کرنا، اونوں لٹاوݨا، اونوں سٹیتھوسکوپ سݨنا، اوہدے معاملات، ہر چیز چیک کرنا بڑا ضروری ہوندا ہے۔ ایک پورا پروٹوکول، ایک پورا پیکج ݙیوݨا ہوندا ہے بیسیکلی۔ ہاں، اور اگر کوئی پیکج کوئی چیز رہ ڳئی ہے تو آپ ہی یاد ݙیوا لیں۔ ڈاکٹر صاحب۔ بالکل۔ ہاں۔ مثال دے طور تے اگر ایویں ہے جیویں ہݨ آپاں ڳالھ کریندے پئے کہ معدے دی ڳالھ ہے۔ ہاں۔ ہݨ اگر اونوں بیماری معدے دی ہے، لیکن اوندی چیسٹ سݨنا وی ضروری ہے، اوہدا ہارٹ سݨنا وی ضروری ہے، اونوں اوہدے گوڈے گٹے چیک کرنا وی ضروری ہے۔ بالکل۔ اوہدا سر، اکھیں، ہتھ، پیر، ہر چیز چیک کرنا ضروری ہے، ہاں۔ تاکہ او جس ٹائم اگر او ڈاکٹر کول آئے تو تھرولی چیک ہو ونڄے۔ ہاں۔ نہیں، ایک پیشنٹ we مطمئن ہو ونڄے۔ ہاں۔ اور ایک تھرولی چیک، بعض اوقات ایسا ہوندا ہے کہ پیشنٹ بہت ساریاں چیزاں اگنور کر ݙیندا ہے۔ ہاں، بالکل۔ او صرف اسے چیز نوں پن پوائنٹ کریندا جیڑھی اونوں تکلیف ݙیندی پئی ہوندی۔ بعض اوقات ایسیاں چیزاں وی ہوندیاں جیڑھیاں اڳے چل کے اونوں نقصان ݙے سکدیاں۔ مثال دے طور تے سکن تے فنگل انفیکشن ہو ڳیا۔ ٹھیک ہے۔ لیکن او اونوں کجھ آہدا نہیں پیا۔ لہذا اوندا اس نے ذکر ہی نہیں کرنا۔ صحیح۔ اس نے بس معدے نوں پکڑ تے ٻہہ رہوݨا ہے۔ بس معدے درد ہے، معدے درد ہے۔ ہݨ اے ہک ایسی بیماری ہے جیڑھی شو کریندی پئی ہے کہ ایندے وچ قوت مدافعت دی کمی ہے۔ ٹھیک ہے۔ کیونکہ عام روٹین وچ فنگس نہیں ہوندی۔ یا تو اوہدی ہائیجین وچ مسئلہ ہے۔ یا اوہدے چ قوت مدافعت دی کمی ہے، یا اوہنوں شوگر ہو ڳئی ہے، یا اوہ امیونو کمپرومائز ہو ڳیا۔ ٹھیک۔ ہݨ اوہدے اوہ ٹیسٹ کراوݨا وی ضروری ہو ڳیا۔ لیکن مریض اس چیز نوں پوائنٹ آؤٹ کوئی نہ کریسی، اوہ صرف معدے نوں پکڑ تے ٻہہ رہسی۔ صحیح۔ معدے درد ہے، معدے درد ہے، ہاضمہ خراب ہے، ہاضمہ خراب ہے، ہاضمہ خراب ہے۔ صحیح۔ اس پروں مریض نوں تھارولی چیک کرݨا بہت زیادہ ضروری ہے، تاکہ ایسیاں چیزاں جیڑھیاں پیشنٹ نے اگر نہیں ݙسیاں، اگنور کر ڳئے یا اوکوں پتہ نہیں، تاکہ اگر اوہ پیشنٹ ہک دفعہ فیس بھر تے آیا ٻیٹھا ہے تو اوہ کم از کم پوری طرح چیک ہو کے ہک دفعہ کم تسلی نال ونڄے کہ اوہنوں کوئی ایسی بیماری لاحق نہیں جیڑھی خدا نخواستہ کل نوں ونڄ تے اوہدے واسطے کوئی نقصان دہ ثابت ہو۔ صحیح، صحیح۔ اچھا، میں اینڈ تے آساں اور سنی کول پچھساں۔ سنی وی کہاݨیاں بݨیندے تے گھر اگر دیر نال پہنچے تو کیا کہاݨی بݨیندے ہو تے اڄ دیر تھی ڳئی، کیا آہدے ہو گھر والے؟ پہلی ڳالھ تے میں ایہی کردا کہ رستے تے موٹر سائیکل پنچر تھی ڳئی ہے۔ اچھا، اے روٹین دی کہاݨی ایہو ہوندی ہے۔ ابا یقین کر گھنن، اماں وی یقین کر گھنن؟ ہاں، ابا جی یقین کر لیندے، کہندا ول چالان تھی ڳئے۔ نال ٹریفک بہوں سی کچہری روڈ تے۔ ہاں۔ تے پھس ڳیا اوہدے وچ، دوست مل ڳئے نے، کہاݨی بݨا لیندے۔ صحیح، بݨا گھندے۔ جی۔ اچھا، دوستاں واسطے سپیشل ٹائم؟ دوستاں واسطے سپیشل ٹائم رات دا ہوندا ہے۔ رات دا ہوندا ہے۔ جی ہاں۔ صحیح۔ اچھا جی، بالکل سنی کول گیت سݨنا چاہسوں، سنی صاحب گیت سݨیسوں۔ Hey, hello, hey, my darling, hey, hello, hey, my girl, سن تو لو، آلویز وانٹڈ لال پراں دا، سجناں دا دل دھڑکاندا، نچاں میں اوہدے نال نال، جیہدے لمے لمے وال وال، جیہڑی نار پٹولے ورگی لڳدی اے۔ نظراں نوں کردی آر پار، میرا دل پیا ٻولے بار بار، ہے چیز پٹاکے ورگی لڳدی اے۔ اڄ سکھاندا تینوں یاریاں نبھانیاں۔ اوئے اڄ سکھاندا کداں اکھیاں لڑانیاں، کداں نوں گھم گھما کے دھرتی ہلانی اے، کداں دل دھڑکانے نے۔ نچاں میں اوہدے نال نال، جیہدے لمے لمے وال وال، جیہڑی نار پٹولے ورگی لڳدی اے۔ نظراں نوں کردی آر پار، میرا دل پیا ٻولے بار بار، ہے چیز پٹاکے ورگی لڳدی اے۔ کالی قمیض تیری اتوں باہواں گوریاں۔ ہوئے کالی قمیض تیری اتوں باہواں گوریاں، توں ہی تاں کیتیاں نی دلاں دیاں چوریاں۔ ووہٹی بݨا کے تینوں، ڈولی چ پا کے تینوں، لے جانا میں لے جانا۔ نچاں میں اوہدے نال نال، جیہدے لمے لمے وال وال، جیہڑی نار پٹولے ورگی لڳدی اے۔ نظراں نوں کردی آر پار، میرا دل پیا ٻولے بار بار، ہے چیز پٹاکے ورگی لڳدی اے۔ میرا قصور میرے دل کا جنون رے، ہونے نہ دوں گا ارمانوں کا خون رے۔ ہو میرا قصور میرے دل کا جنون رے، ہونے نہ دوں گا ارمانوں کا خون رے۔ دو پل کا جیون ہے، اس میں بھی ٹینشن ہے، ٹینشن نہ لے میرے یار۔ نچاں میں اوہدے نال نال، جیہدے لمے لمے وال وال، جیہڑی نار پٹولے ورگی لڳدی اے۔ نظراں نوں کردی آر پار، میرا دل پیا ٻولے بار بار، ہے چیز پٹاکے ورگی لڳدی اے۔ اڄ سکھاندا کداں اکھیاں ملانیاں۔ ہوئے اڄ سکھاندا کداں یاریاں نبھانیاں، کداں نوں گھم گھما کے دھرتی ہلانی اے، کداں دل دھڑکانے نے۔ نچاں میں اوہدے نال نال، جیہدے لمے لمے وال وال، جیہڑی نار پٹولے ورگی لڳدی اے۔ نظراں نوں کر لڳدی آر پار، میرا دل پیا ٻولے بار بار، ہے چیز پٹاکے ورگی لڳدی اے۔ نچاں میں اوہدے نال نال، جیہدے لمے لمے وال وال، جیہڑی ناک پٹولے ورگی لڳدی اے۔ نظراں نوں کردی آر پار، میرا دل پیا ٻولے بار بار، ہے چیز پٹاکے ورگی لڳدی اے۔ واہ جی واہ، زبردست، زبردست۔ اچھا سنی، پلان کیا ہے اڳوں؟ کیویں چلݨا، کیویں ہے؟ گروپ وچ چلسو؟ گروپ وی ہے، دوست ہی ہن جیڑھے مل کے تہاݙے نال کم کریندے پئے تھے؟ بہت سارے دوست نے جیڑھے اس فیلڈ تے ریلیٹڈ نے، پر میرا جیڑھا فیوچر the plan ہے، او ہے کہ میں سٹڈی نوں زیادہ پریفر کراں، کیونکہ ایہدے وچ جے پاکستان وچ ایہدا سکوپ کوئی نہیں میوزک دا، ایہہ تاں میں نوٹ کیتا ہے۔ ہاں، تے فیوچر which کوئی اڳلا آ کے میں کوئی جیک لڳ جائے دبئی دا۔ جیک لڳ ونڄے تاں ول تاں لڳ ویندے جناب، میری بلے بلے ہو جانی۔ بلے بلے ہوݨے چاہیدے۔ کوئی ہک ادھا سانگ اگر ہٹ تھی ونڄے تے۔ اچھا، ویسے ساکوں سکوپ دی جیویں ڳالھ تھیندی پئی ہے، تے تساں آہدے وے سکوپ کائنی، ایسے گلوکار وی ہن جیڑھے کہ 50، 50 لکھ ہک گانے دا کریندے پئے۔ کم تاں ہے، اچھا جیڑھا ورک کریندا پئے، او چلدا ہے، ایہ تساں منو تے۔ ایہ تے ڳل منݨ والی ہے، پر بیسکلی تساں ویکھو نا کہ اب جتنا دور چل رہا ہے نا، اب ہماری جو پاپ انڈسٹری ہے، وہ میوزک کریٹ نہیں کر رہی۔ اب جو ہے، سرائیکی انڈسٹری جو ہے، وہ اوپر آ رہی ہے میوزک میں۔ بوم تو کر رہی ہے۔ سرائیکی انڈسٹری نے اپنے قدم جما لیے ہیں اس ٹائم، اور اس ٹائم سب سے زیادہ میوزک بھی کریٹ سرائیکی ہو رہا ہے۔ ہاں، بالکل۔ ہاں، بالکل، بالکل۔ اچھا، ویسے سرائیکی اوندے وچ بہت سارے ایسے لوگ ہن جیڑھے کہ 1.5، 1.5 لکھ مطلب گھندے پئے تھے، اچھا ورک we کریندے پئے تھے۔ اور اچھی ڳالھ ہے، میں آہدی ہاں، بلکہ ایندے وچ سب کجھ ارن وی کر سڳدے ہو، لیکن ایندے واسطے اچھی کریئیشن دا ہوݨا وی بہت ضروری ہے۔ اچھا، چلسوں ڈاکٹر صاحب والے اور جناب جی، میں حکیم صاحب the question اتھے ہی رہ ڳیا۔ تساں ڳالھ کوں کنٹینیو کریسو، کیونکہ اساں ڳالھ کریندے پئے سے بواسیر دے حوالے نال۔ ہاں۔ ہیمرائڈ دے حوالے نال ذکر تھیندا پیا ہا، بواسیر دے حوالے نال، ہاں، بالکل۔ کہ ایہ جیڑھا نا زیادہ تر بیسیکلی ہوندی ہے قبض دی شدت دی وجہ کر کے، ٹھیک ہے۔ شدید کانسٹیپیشن کنے۔ اچھا، اوندی ریزن ساݙی ڈائٹ ہے؟ ڈائٹ ہے، وجوہات اوہ ہن، معدے آنتے دی خشکی ہے۔ ہاں۔ اور جسم دے اندر فائبر دا نہ ہوݨا آنتے دے اندر، سمجھی جی؟ ایں وجہ کر کے ایسے غذاواں اساں استعمال کرنے ہیں، جیویں کہ اڄ دے دور وچ کڑھائی گوشت دا استعمال سب توں زیادہ ہے، مرچ مصالحے دار چیزاں دا استعمال زیادہ ہے، بالکل۔ اور چاول دا استعمال سب توں زیادہ ہے کجھ فیملیاں دے اندر۔ اور باقی ایندے علاوہ ایہ کہ مصالحے دار چیزاں اساں اتھاں احتیاط نہیں کریندے، اچھی خوراک غذا نہیں استعمال کریندے، غذا کھادی ہے، ٻہہ ڳئے ہیں، چیئر تے بیٹھے ہیں تھے، سمجھے، یا آرام کر ڳئے ہیں، لیٹ ڳئے ہیں، کوئی ایسی واک نہیں کیتا، اوکوں ہضم نہیں کیتا، جیندی وجہ کر کے جیڑھا نا او خشکی اور کانسٹیپیشن پیدا تھی ڳئی۔ ٹھیک۔ اور جسم دے اندر چونکہ فائبر کوئی نہ ہویا اور ایسی نرم اور ملائم چیزاں استعمال نہیں کیتیاں جنہاں دے، مطلب ریشے دار آئلی چیزاں ہوون، ریشہ پیدا کرن، او نہ ہویاں، جیندی وجہ کر کے جیڑھا نا اے وینز جیڑھے نا رڳاں پرامیننٹ تھی ویندن، پھل ویندن، اور جے ٹائم زور لڳدے، دباؤ پوݨ دی وجہ کر کے او جیڑھا رپچر ہو ویندن۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ رپچر ہوسن، بلڈ آسی اوندے نال، ایندے چ ہݨ ذکر جیویں پہلے تھیندا پیا بلیڈنگ دے حوالے نال، ایندی ݙو چیزاں، ݙو قسم the blood ہوندے، ذرا ایندا احتیاط اور پہچان کیتی ونڄ سڳدی ہے۔ اچھا، ایندی احتیاط اور پہچان تے ڳالھ کریسوں، ویلا تھی ڳئے ناظرین چھوٹی بریک دا، کتھائیں نہ ویسو، ساݙے نال رہسو۔ Welcome back ناظرین، خوش آمدید آکھسوں تہاکوں سویر دے رنگ اچ۔ اور حکیم صاحب اپݨی ڳالھ کنٹینیو کریسو، جیڑھی ڳالھ جی، میں ذکر کریندا پیا ہمی پائلز دے حوالے نال، جی۔ تے ایندے اندر، ایندے واسطے بلڈ دے حوالے نال میں تہاکوں ݙسیندا پیا ہمی کہ اے پہچان کیتی ونڄ سڳدی ہے کہ اے بواسیر the blood ہے یا کوئی ٻیا مسئلہ ہے، اوندی وجہ کر کے آندا پئے۔ سمجھے، اگر اے جیڑھا سرخ کلر the blood جیڑھا اگر آسی ڈراپس دی شکل یا تھوڑا، تو او جیڑھا نا محسوس ہوسی اگر، تو او ہوسی تہاکوں فوری طور تے وینز رپچر ہووݨ دی وجہ کر کے، جیڑھا تساں کانسٹیپیشن دی وجہ کر کے زور لائے، اوندی وجہ کر کے ایسا ہوئے۔ اور اگر اوندے کلر بلیک ہوسی، تو او جیڑھا تہاݙا بواسیر the blood ہوسی۔ سمجھے، اوندے واسطے ول احتیاط کرݨی چاہیدی ہے۔ خصوصی طور تے کانسٹیپیشن دور کرݨ والیاں چیزاں استعمال کرو، جیویں کہ اڄ کل جو دا دلیا استعمال کیتا ونڄ سڳدے، یا گندم دا دلیا۔ اور ایندے علاوہ جیڑھا نا کھیرے دا استعمال بکثرت کیتا ونڄ سڳدا ہے، امرود، سلاد، اے زیادہ استعمال کیتا ونڄ سڳدا ہے۔ اور ایندے علاوہ بند گوبھی دا سلاد، سمجھے، اے زیادہ استعمال کیتا ونڄے۔ اور اوندے علاوہ لیکوئڈ چیزاں زیادہ استعمال کرن، پاݨی، جوس، لیکوئڈ چیزاں دا استعمال ذرا زیادہ رکھن۔ تربوز دا استعمال صبح دے ٹائم کیتا ونڄ سڳدا ہے، ناشتے کنے۔ اچھا، رات کھاوݨ نال کوئی تھیندے، فرق پوندے تھے یا کھا سڳدے ہو ہر ٹائم کھا سڳدے ہو؟ نہیں، تربوز صبح دے ٹائم استعمال کرے، رات دے ٹائم نہیں استعمال کرݨا چاہیدا ایکوں، کیونکہ صبح استعمال کرو، او ول چلݨ پھرݨ نال تہاݙا او ہضم ہو ونڄے۔ رات کوں استعمال کریسو تو او گیسز پیدا ہو ویسی، ہیضے دی شکایت پیدا ہو ویسی، اور پاݨی بݨ ویسی، سمجھے نا جی؟ اور ایندے اُتے اگر ٻیا پاݨی استعمال کریسو تو او جھڳ بݨ کے جیڑھا نا او تہاکوں جیڑھا نا وومٹنگ دی شکایت پیدا کر ݙیسی تہاکوں۔ ٹھیک ہے۔ اچھا، ایندے علاوہ جیڑھا ہے نا پپیتے دا استعمال کیتا ونڄ سڳدا ہے۔ اور اگر اے تکلیف تھی ڳئی ہے تو باقی ادویات دے حوالے نال کافی ساریاں چیزاں ہن۔ خصوصی طور تے اگر ٻئی کوئی چیز تہاکوں نہیں ملدی، نزدیک تہاݙے کوئی ایسی چیز کوئی نہیں، گھر دے اندر قریبی کتھائیں کہیں جگہ تے تہاݙے کولوں نم دا درخت موجود ہوسی، تساں نم دے پودے دی جیڑھی ہے نا اوندا پھل، ہک پھل روزانہ صبح دے ٹائم استعمال کرو۔ ٹھیک ہے۔ اور نبولی دا دانہ جیڑھا نا، ہک دانہ روزانہ صبح دے ٹائم نہار استعمال کرو، اور ایکوں تساں ہفتہ 10 ݙینہہ استعمال کرو، تہاݙی ہیمرائڈ جیڑھا بواسیر دی شکایت تہاݙی نا دور ہو دائمی بواسیر۔ بالکل۔ ڈاکٹر صاحب، جیڑھا اڄ دا پروگرام کیتے سے اساں معدے دے خرابیاں دے حوالے نال یا پرابلمز دے حوالے نال ڳالھ کیتی، سٹمک پرابلمز تے، تاں کیویں ایکوں سم اپ کریسو، مطلب کیا کیا کرݨا چاہیدے تے کیا آکھسو؟ ہاں، اساں شروع توں جیڑھا نا اپݨی روٹین نوں بیسیکلی ڈسکرائب کریسوں۔ سب توں پہلے تے ہے کہ رات نوں جلدی سمݨ دا اساں اہتمام کروں۔ ٹھیک ہے۔ رات نوں جلدی سمو، سویرے جلدی اٹھو، صبح صبح اٹھی کے واک کرو۔ ٹھیک ہے، اوندے بعد ناشتہ ہے، اوندے بعد جیڑھا باقی روٹین ہے۔ ہݨ ناشتے دے وچ اے ہے کہ ناشتہ ٻہوں اچھا ہوݨا چاہیدا۔ ٹھیک۔ High protein, high fibre diet. ٹھیک ہے، فیٹ کنٹینٹس کم توں کم ہووݨ۔ جے پراٹھے اساں لوگ کھانے ہیں، ایندے فیٹ کم ہووے، پروٹین زیادہ اور فائبر زیادہ۔ اچھا ناشتہ کرو، دوپہر نوں سلاد استعمال کرو۔ ٹھیک ہے۔ اور شام دا جیڑھا کھانا ہے، او جلدی ہووے۔ ٹھیک۔ یعنی کہ سمݨ توں 3، 4 گھنٹے کم از کم پہلے ہوݨا چاہیدا۔ اوندی وجہ اے ہے کہ سمݨ توں پہلے پہلے او کھانا ہضم ہو ونڄے۔ ٹھیک۔ رات نوں پوری نیندر لو۔ اگر پراپر پوری نیندر ہوسی تے سویرے ٹائملی اٹھسو، فریشنس وی ہوسی، بھکھ وی لڳسی، اور اوندے بعد اچھا تساں ناشتہ وی کر سڳدے ہو۔ باقی خوراک دی سلیکشن جیڑھی ہے، او بہت زیادہ امپورٹنٹ ہے کہ خوراک دے وچ زیادہ توں زیادہ فائبر کنٹینٹس ہوون۔ ٹھیک ہے۔ جیویں اساں پہلے ذکر کیتا کہ روٹی ہے تے او چھاݨ سمیت ہووے۔ اگر اساں بریڈ کھانے ہیں تے او فائبر والی بریڈ ہووے۔ ٹھیک ہے۔ اور اوندے وچ کھیرے دا، سلاد دا، اگر جیویں سیب فرض کیتا کھانے ہیں تے اونوں دھو کے چھلکے سمیت کھاؤ۔ ٹھیک ہے، ہاں، اساں لوگ چھلکا چھلکا نہیں اتارنا چاہیدا، چھلکے سمیت استعمال کرو۔ باقی امرود ہے۔ اسبغول دا چھلکا استعمال کرو اگر ٻئی کوئی چیز۔ اگر نہیں ملدا تو اوندے بعد تساں اسبغول دا چھلکا۔ صحیح۔ باقی اپݨی واک بہت زیادہ ضروری ہے، پاݨی دا جیڑھی مقدار ہے او بہت زیادہ ضروری ہے۔ پاݨی میکسیمم ہووے۔ ٹائمنگ فکس ہونی چاہیدی ہے، ایک تھوڑی بہت فلیکسیبلٹی تو ہو سکدی ہے۔ ٹھیک ہے، کھاݨ دی ٹائمنگ we fix ہوݨا ٻہوں ہی ضروری ہے۔ اکثر لوگ ناشتہ گول کر ویندے تھے، ناشتہ نہیں کریندے تھے اور ونڄ کے ول جیویں کہ برنچ ٹائم ہے، اوں ویلے کجھ گھن گھدا۔ بیسیکلی برین دی جیڑھی خوراک ہے نا، او فیٹ یا پروٹین نہیں، او گلوکوز ہے۔ اچھا۔ اور اگر تساں مارننگ تے ناشتہ نہ کریسو تے اوندے بعد تہاݙی باڈی دے وچ جیڑھا ہے او پراپر میٹابولزم نہیں ہوندا۔ ہاں۔ اس واسطے سنت طریقہ وی یہی ہے کہ ناشتہ اچھا ہووے، باقی دوپہر نوں ہلکی پھلکی چیز اور شام نوں سمݨ توں 4 گھنٹے پہلے کھانا کھانا۔ ٹھیک۔ اگر اے روٹین اساں اپنا لیسوں اور اپݨی فائبر مقدار بہتر کر لوں، ایکسرسائز بہتر کر لوں، نیندر پوری کروں، ساݙے 80% جیڑھے معدے دے مسئلے مسائل ہن او ختم ہو سڳدے۔ کیونکہ اگر اساں سمݨ توں 4 گھنٹے پہلے کھانا کھاسوں، ساݙی ریگرجیٹیشن کوئی نہ ہوسی۔ ٹھیک ہے۔ ایسیڈیٹی ٻہوں گھٹ ویسی، قبض دے معاملات ٻہوں بہتر ہوسن۔ 4 گھنٹے پہلے کھانا کھاوݨ چاہیے سمݨ کول۔ اچھا، ٹھیک ہے، زیادہ نہیں وقفہ۔ ناشتے دے حوالے نال اے ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث وی ہے کہ ناشتہ ضرور کرو۔ جیڑھے لوگ ناشتہ نہیں کریندے، او وقت کنے پہلے بڑھاپے دا شکار ہو سڳدے۔ صحیح۔ یعنی کہ تساں ینگ نظر آوݨا چاہندے ہو، توانا نظر آندے ہو، تو ول تہاکوں ضروری ہے کہ ناشتہ ضرور کرو، گول نہ کرو۔ لوگ اکثر چائے پاپے نال گزارا کر گھندے تھے۔ چائے پاپا اے کوئی غذائیت تاں نہیں نا فراہم کریندے۔ تساں ہلکا پھلکا کرو، جیندے دلیا بݨا کے او استعمال کر سڳدو۔ سمجھے، تازہ فریش بݨی ہوئی چیز ہووے، باسی چیز رات والی وی سنی ہتھ کھڑا کریندے پئے، میں چائے پاپا والا ہوں۔ تے ول صحت وی تاں اتنی ہوندی تھی، اتنا سلم، اتنا بندہ سمارٹ رہندے تھیا، لیکن ہک سلم سمارٹ ہوندے تھیا۔ اگر او کوئی چیز نہیں ملدی تے ہک سیب استعمال کرو، ہک سیب۔ اور تہاکوں تمام ڈاکٹریں کنے، حکیمیں کنے، معالجین کنے تہاکوں جیڑھا نا اے پرہیز کرا ݙیسی تہاکوں۔ صحیح، صحیح۔ اچھا، ہیلدی ڈائٹ ٻہوں ہی ضروری ہے، خوراک اچھی گھنݨا ٻہوں ہی ضروری ہے، ریشہ دار خوراک گھنݨا ضروری ہے جناب جی۔ اور ٹھیک ہے ڈاکٹر صاحب، شکریہ وی آکھسوں، ڈاکٹر محمد ممتاز اطہر صاحب ہن، اور کیا میسج کیا ݙیسو اڄ دے ݙینہہ وچ؟ میسج ایہو ہوسی کہ کوشش اے کرن کہ ٻاہروں جیڑھیاں چیزاں ہن، گندے ٹھیلیاں توں چیزاں نہ کھاون۔ تربوز فرض کیتا کھاوݨا ہے، خربوزہ کھاوݨا ہے، گرما کھاوݨا ہے، جوس پیوݨا ہے، یا تساں بادام دا گھوٹا پیوݨا ہے، اے گھر وچ صاف ستھرے طریقے نال بݨا کے ٹھیک ہے، یعنی سارے چسکے جیڑھے تساں چکھݨے تھے نہیں رہ سڳدے، تے ولے گھر بݨا ہاں، اور ایویں ہے کہ اگر چنے دا ناشتہ کرݨا ہے، چنے گھر بݨاؤ۔ اور اچھی کوالٹی the oil استعمال کرو، گھٹ مقدار وچ استعمال کرو۔ کوشش اے کرو کہ پروٹین زیادہ ہووے اور فائبر زیادہ ہووے۔ صحیح، گڈ۔ حکیم صاحب، حکیم اقبال صاحب، خیر سے صاحب۔ ایں حوالے نال اے ہے کہ ظاہر ہے کہ پہلے تاں صفائی ستھرائی ہے۔ صاف ستھرا کچن وی صاف ستھرا ہوݨا چاہیدا ہے، اپݨے کھاݨے توں پہلے ہتھ وی صاف ستھرے کرݨے چاہیدے نے انسان کوں، اور گھر دی ہی چیز بݨی ہوئی استعمال کرݨی چاہیدی ہے۔ بازاری چیزیں کنے، بیکری دی چیزیں کنے، ریڑھی دی چیزیں کنے پرہیز کرݨا چاہیدا ہے۔ اوائڈ کرݨا چاہیدا ہے۔ جناب، بہت بہت شکریہ حکیم اقبال بلوچ صاحب ہن، تہاݙا شکریہ۔ جناب ڈاکٹر ممتاز اطہر صاحب ہن، تہاݙا وی بہت بہت شکریہ ممتاز صاحب، تساں تشریف گھن کے۔ سارے نال جناب جی ہن سنی پرنس، بہت بہت شکریہ جناب، تساں تشریف گھن کے۔ اور آخر سنی کوں سݨا چاہسوں ہک گیت۔ موتی اتھروں۔